أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، نستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: باب زكاة الزروع والثمار. ھازىر بۇ باب شۇ ئۆشرىگە مۇناسىۋەتلىك. ئەمدى ما كىتابتا بېشىدىلا زىرائەت ۋە تېرىلغۇ مەھسۇللىرىدا زاكات بېرىشنىڭ دەلىلىنى بايان قىلمىدى. لېكىن ئارىلىقتا ئايەتنى دەپ ئۆتۈپ كېتىدۇ. قۇرئان كەرىمدە: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض، ومما أخرجنا لكم من الأرض دېگەن مۇشۇ ئايەتتىن تېرىلغۇ ۋە زىرائەت مەھسۇللىرىدا زاكات بېرىشنىڭ ۋاجىپلىقىنى كۆرەلەيمىز. يەنە بىر ئايەتتە: والذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده. تۈرلۈك مېۋە-چېۋە ۋە زىرائەت مەھسۇللىرىنى بايان قىلغاندىن كېيىن، وآتوا حقه يوم حصاده دەپ بۇيرۇغان. ھەققىنى ئادا قىلىڭلار، بېرىڭلار. بۇنىڭ ھەققى شۇ ئۆشرىدىن ئىبارەت. بۇنى باشقا ھەدىسلەردىمۇ كەلگەن. مەسىلەن، فيما سقت السماء والعيون أو كان عثريا العشر، وما سقي بالنضح نصف العشر. بۇخارىيدىكى ھەدىس. بارلىق ئالىملار ئىجما كەلگەن. يەنى شۇ زىرائەت مەھسۇللىرىدا ئۆشرى ياكى نىسفۇل ئۆشر ۋاجىپلىقىدا ئىجما بار. قال: ما سقت السماء أو سقي سيحا ففيه العشر قل أو كثر. يامغۇر بىلەن ياكى ئېقىن سۇلار بىلەن سۇغۇرۇلىدىغان ھوسۇل ئاز بولسۇن، كۆپ بولسۇن، 10دىن بىرى زاكات كېلىدۇ، 10%. ويستوي فيه ما يبقى وما لا يبقى. بۇ ھوسۇللارنىڭ ئىچىدە، ھاسىلاتنىڭ ئىچىدە خېلى ئۇزۇن بىر مۇددەت ساقلاپ قالغىلى بولىدىغان ھوسۇل بىلەن تېزلا بۇزۇلۇپ كېتىدىغىنى ھەممىسى ئوخشاش. بۇنى ئايرىمايدۇ. قل أو كثر، يەنى قل الخارج أو كثر دېمەكچى. ما يبقى دېسەك، مەسىلەن، بۇغداي، قوناق، ئارپا دېگەندەك نەرسىلەر. وما لا يبقى دېگىنىمىز، مەسىلەن، قوغۇن تاۋۇز، تەرخەمەك، سەي كۆكتات، ئاشۇنداق نەرسىلەر. وقال، وقال دېگەندىكىنلا يۇقىرىقى قاراشنىڭ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى ئىكەنلىكى مەلۇم بولدى. ساھىبان دېدى: لا يجب العشر إلا فيما يبقى إذا بلغ خمسة أوسق. بىرىنچى مەسىلە، ساھىبان پەقەتلا ئۇزۇن مۇددەت ساقلاپ قالغىلى بولىدىغان ھوسۇل بولۇپ قالسا، ئاندىن ئۆشۈر ۋاجىپ بولىدۇ. ئىمام بىلەن ئوخشىمايدىغان يېرى شۇ. ئىككىنچىسى، نىساب بېكىتتى. إذا بلغ خمسة أوسق، 5 ۋەسق بولسا، ئاندىن زاكات كېلىدۇ. خۇددى پۇل مال، ئالتۇن، كۈمۈشتە 85 گرام يا 200 تەڭگە، 20 مىسقال دېگەندەك، بۇ زىرائەت مەھسۇللىرىدىمۇ بىر نىساب بار دېمەكچى. والوسق 60 صاعا. ۋەسق دېگەن بىر كەمچەن ئۆلچىمى. بۇنىڭ سىغىمچانلىقى 60 سا كېلىدۇ. بەلكى بەزى نەرسىلەرگە قاراپ ئوخشىماسلىقى مۇمكىن. سۇ قاچىلىساق باشقىچە، بۇغداي قاچىلىساق باشقىچە، يەڭگىلرەك نەرسە قاچىلىساق باشقىچە بولىدۇ. لېكىن ئۇنىڭ ئۈچۈن ئاشلىق نەرسىگە ئىشلىتىمىز، بۇغداي، مۇشۇنداق نەرسىگە 60 سا كېلىدۇ. 1 سانى بىز ھەنىپىي مەزھەپنىڭ قارىشىدا، مەسىلەن، بىر قاراشتا 2 كىلو 40 گرام، بىر قاراشتا 2 كىلو 700 گرام، جۇمھۇرنىڭ قارىشىدا 3 كىلوغا يېقىن دەپ قارىساق، مەسىلەن، 2 كىلو 40 گرام دەپ قارىساق، 60 سا 122.5 كىلو بولىدۇ. 5 ۋەسەق 612.5 كىلو بولىدۇ. سانى جىقراق ھېسابلاپ قارىساق، 1 ۋەسق 195 كىلو چىقىشى مۇمكىن. نەتىجىدە بۇ ئەمدى 600 نەچچە كىلو ئەتراپىدا بىر نەرسە بولىدۇ. شۇ يېرىم توننىدىن سەل ئاشقان بىر ئاشلىق نىسابى. ئۇنىڭدىن ئاز ھوسۇل ئەپ قالسا، ئۆشرى كەلمەيدۇ دېمەكچى ساھىبان. ئەبۇ ھەنىفە ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ئۆشرىسىنى ئايرىيدۇ. مەسىلەن، بىر تاغا ھوسۇل ئالغان بولسا، شۇنى 10غا بۆلۈپ، بىر ئۈلۈشنى بېرىشى لازىم دەيدۇ. فلا يجب في البقول والرياحين. ساھىباننىڭ نەزىرىدە ما يبقى دېگەن بىر شەرتنى قويغان بولغاچقا، ما لا يبقى، ئۇزۇن مۇددەت ساقلىغىلى بولمايدىغان، مەسىلەن، پالەك، كۈدە، ئۇنىڭدىن باشقا مۇشۇ تەرخەمەك، پەمىدۇر، بۇقۇل دېگەن يەر بېغىرىدا ئۆسىدىغان قوغۇن، تاۋۇز، تەرخەمەكتەك نەرسىلەر. رەياھىن دېگەن گۈل چېچەكلەر. قايسى جىقلاپ كەتسە كەلمەيدۇ. كەلمەيدۇ دېمەكچى. چۈنكى بۇنى جىق ساقلىيالمايلا، تېز بىر تەرەپ قىلىۋەتمىسە، بۇزۇلۇپ كېتىدىغان مۇنداق بىر نەرسە بولغاچقا، شۇنداق دەپ قارىدى. ھە، چىرىپ كېتىدۇ. بۇ ئەمدى سامان غوللۇق يا يەر بېغىرلىغۇچ ئۆسۈملۈكلەر دېسەك، پېلەكلىك بولغاندىكىن، بۇنى ئۇزۇن ساقلاپ بولالمايدۇ. مەسىلەن، قوغۇننى 2 يىل، 5 يىل ساقلىغىلى بولمايدۇ دېگەندەك، ساقلىغىلى بۇزۇلۇپ كېتىدىغان نەرسە. لەھۇما، ساھىباننىڭ دەلىلى. بۇ دەلىل ھازىر نىساب بار دېگەنگە دەلىل. قولۇھۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەيسە فىما دۇنە خەمسەتى ئەۋسۇقىن سەدەقە. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس. 5 ۋەسەقتىن تۆۋەن زىرائەت مەھسۇللىرىدا ئۆشۈر يوق دېگەن. ياكى زاكات يوق دەيلى. چۈنكى ئەبۇ ھەنىفە سەدىقە دېگەن سۆزگە ئېسىلىپ رەددىيە بېرىدۇ. ۋە قەۋلۇھۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەيسە فىل خۇدرەۋاتى ياكى خەدرەۋاتى ئۇشرۇن. سەي كۆكتاتلاردا ئۆشۈر يوق دېگەن مۇشۇ بىر رىۋايەت. بۇ ما يەبقا دېگەن شەرتنىڭ دەلىلى دەيلى. ولأنه صدقة فيشترط له نصاب. بۇ ئەقلىي دەلىل ئىكەن ساھىباننىڭ. بۇمۇ بىر زاكات. زاكات بولغاندىكىن بۇنىڭ چوقۇم ئەڭ تۆۋەن بايلىق ئۆلچىمى بولۇشى كېرەك. ليتحقق الغنى، زاكات بېرىدىغان كىشى باي بولۇشى كېرەكتى. باي بولۇش ئۈچۈن بۇنىڭ ئەڭ تۆۋەن ئۆلچىمى بولۇشى كېرەك. كسائر الصدقات. دېمەك، باشقا تۈردىكى زاكاتلارغا قىياس قىلىۋاتىدۇ. مەسىلەن، مال چارۋىلاردىن بىر نىساب بارتى، ئالتۇن كۈمۈشتىن بىر نىساب بارتى، بۇ زىرائەت مەھسۇللىرىدىن بىر نىساب بولۇشى لازىم. چۈنكى بۇنى بېرىدىغان كىشى ئەڭ تۆۋەن باي ئۆلچىمىگە يەتكەن بولۇشى كېرەكتى دېمەكچى. يەنى بۇ دەلىل ھازىر قىياس. چۈنكى ھەدىستە لا صدقة إلا عن ظهر غنى دېگەن. يەنى باي بولغاندىن كېيىن ئاندىن سەدىقە بېرىش بار. وله للإمام أبي حنيفة رحمه الله قوله تعالى: أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض. سىلەرگە بىز زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسە دېدى. شۇنداقمۇ؟ بۇ يەردە مۇشۇ مىمما ئەخرەجنا دېگەن ما ھەرپى ئومۇمنى بىلدۈرىدۇ. چىقىرىپ بەرگەن نەرسە دېگەندىكى ئاز نەرسە بولسۇن، كۆپ نەرسە بولسۇن، شۇنىڭدىن ئۆشۈر ئايرىڭلار دېگەن بولىدۇ دېمەكچى. ولا واجب فيه إلا العشر أو نصفه. ئەمما بۇ زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىدە يا ئۆشرى ۋاجىپ بولاتتى، 10%، ياكى نىسفۇل ئۆشر، 20دىن بىرى، 5%، 5%، 10% ۋاجىپ بولاتتى. فيكون المراد العشر. ئۇنداقكەن، بۇنىڭدىن مەقسەت شۇ ئۆشر دەپ مۇئەييەنلەشتۈرىمىز. ولم يفصل بين القليل والكثير. بۇ ئايەتتە ئاللا تائالا ئاز، كۆپ دەپ ئايرىپ يۈرمىدى. وما يبقى وما لا يبقى. ئۇزۇن ساقلىغىلى بولىدىغان، ساقلىغىلى بولمايدىغان دەپ ئايرىمىدى. فيتناول الكل. ئۇنداق بولغاندىكىن ئۆشۈر ۋاجىپ بولىدىغان مەھسۇلاتلار ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى مۇشۇ ئايەت مەقسەت قىلغان نەرسە ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. يەنە بىز يۇقىرىدا ئوقۇغان ئايەتمۇ وآتوا حقه يوم حصاده دېگەن مۇشۇ ئايەتمۇ ئەبۇ ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھى دەلىل بولىدۇ. قايسى جەھەتتىن دېسەك، ئۇنىڭدىمۇ ئاز كۆپ دەپ ئايرىمىدى. يەنە تېخى ما لا يبقى، مەسىلەن، رۇممان ۋە شۇنىڭغا ئوخشاش مېۋىلەرنىمۇ ئاتاپ، ئاخىرىدا وآتوا حقه يوم حصاده دېگەن رۇمماننىڭمۇ زاكىتىنى بېرىڭ دېگەن گەپ. ما لا يبقى. لېكىن ما كىتابتا ئەكەلمىدى بۇ دەلىلنى. ئەبۇ ھەنىفىنىڭكى ماۋۇ تېخىمۇ جانلىق دەلىل. ھازىر بۇ ساھىبەنگە قارىتا ئىككى نۇقتىغا دەلىل كەلتۈرۈۋاتىدۇ. بىرسى، ما يبقى وما لا يبقى دەپ ئايرىش، ئىككىنچىسى، نىساب بار دېگەن نۇقتا. نىساب بار دېگەندە، ھەدىسنى ئەكەلسەك، ئاشۇ ھەدىستىن ئاشۇنداق دەلىل چىقىدۇ. لېكىن بۇ ئايەتتىن نىساب دېگەن نەرسە كۆرۈنمەيدۇ. ئۇندىن كېيىن ئومۇمى ئەبۇ ھەنىفىگە دەلىل بولىدۇ. يەنە بىر نۇقتىدىمۇ ما يبقى وما لا يبقى دەپ ئايرىمىدى. بەلكى ما يبقى وما لا يبقى ھەممىنى تىلغا ئېلىپ، ئايىغىدا وآتوا حقه دەپ، ئاشۇنىڭ ھەققىنى بېرىڭلار دېگەندىكىن، رۇمماندەك ئاشۇنداق ساقلىغىلى بولمايدىغان مېۋە-چېۋىنىڭمۇ زاكىتىنى بېرىڭ دېگەن بولىدۇ. ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ يەنە بىر دەلىلى، وقوله صلى الله عليه وسلم: ما سقت السماء ففيه العشر. يامغۇر سۇغارغان زىرائەت مەھسۇللىرىدا 10% زاكات بار دېگەن مۇشۇ ھەدىس. ۋەجھۇل ئىستىدلالى ئاز، كۆپ يا مانچە ۋەسەق دېمىدىغۇ. مۇشۇ ھەدىسنى يالغۇز ئالساق، خەمسەت ئەۋسۇق دېگەننى ئەكەلمىسەك، مۇشۇ ھەدىس يالغۇز دەلىل بولىدۇ. يەنە بىر تەرەپتىن بۇنىڭ ئىبارىسىدە ما يەبقا ۋە ما لا يەبقا دېگەن گەپ. ئاشۇ ئاسمان سۇغارغانلام زىرائەت بولۇپ قالسا، قاندىقى بولسۇن، 10% ئۆشرى كېلىدۇ دېدى. ولأن العشر مؤونة الأرض. مەئۇنە دېگەن چىقىمى، خىراجىتى دېگەن مەنىدە. ئۆشرىمۇ زېمىننىڭ خىراجىتى ھېسابىدا دەيدۇ. يەنى بۇ خۇددى شۇ زېمىنغا قارىتا بېرىدىغان بىر ھەق، زېمىنغا قارىتا بېرىدىغان باجغا ئوخشاش بىر نەرسە دېمەكچى. كالخراج، خىراجغا قىياس قىلدى. يەنى مۇشۇ ئۆشرى نېمىگە ئوخشايدۇ دېسە، خۇددى سەن يېرىڭنى تېرىپ، ئۇرۇق ئېلىشقا، ئوغۇتلاشقا ياكى بىرسىنى ئىشلىتىپ، ئۇنىڭغا ئىش ھەققى بېرىشكە چىقىم قىلغاندەك، شۇ زېمىننىڭ چىقىمى ھېسابىدا دەيدۇ. خىراجغا قىياس قىلىپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ساپ ئىبادەت دەپ بۇنداق دېگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىگىسىنىڭ باي بولۇشى كېرەك ئەمەس. ما دەلىلدىن مەقسەت شۇ. بۇ بىر باج. مەسىلەن، دۆلەت بىر نېمىدىن باج ئالماقچى بولسا، ئاشۇنىڭ ئىگە بولغانلىقى ئۈچۈنلا، مۈلكىيەت بولغانلىقى ئۈچۈنلا باج ئالاتتى. ھە، بىر موغا مانچە پۇل، ئىككى موغا مانچە پۇل دەپلا ئالاتتى. كەمبەغەل بولسۇن ئىگىسى، باي بولسۇن. بۇمۇ شۇنىڭغا ئوخشاش. بۇنىڭ ئىگىسىنىڭكى بايلىق ئۆلچىمى يەتكەن يەتمىگەننى سۈرۈشتە قىلمايمىز. والخراج يجب بمطلق الخارج فكذا العشر. خىراجمۇ ئاش زېمىندىن چىققان نەرسە. خارىج دېگەن مۇشۇ يەردە زېمىندىن ئېلىنغان ھوسۇل. ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ئۇ باجنى تۆلىمەي چارە يوق دېدى. ئۇنداق ئۆشرىنىمۇ بېرىدۇ. ئاز بولسۇن، كۆپ بولسۇن، شۇنىڭ ئۆشرىسىنى بېرىدۇ دېمەكچى. قانداق دېدى؟ خىراج ئىككى تۈرلۈك بولىدۇ ئادەتتە. مۇسۇلمانلاردىنمۇ ئېلىنغىنى بار. خىراجنى ئاخىرقى غانائىم ۋەل فەي ۋە دۆلەتنىڭ مالىيە ئىشلىرى مۇناسىۋەتلىك بابىدا ئوقۇيمىز. لېكىن ئەمدى ھازىر مۇنداق چۈشىنىپ ئۆتۈش ئۈچۈن دەپ قالساق، خىراج دېگەن شۇ خاراجىي زېمىنلارغا قويۇلىدىغان باج. زېمىننى ئىككى قىسىمغا ئايرىيدۇ. ئەرزى سۇلھ ۋە ئەرزىل ئۇنۋە. مۇسۇلمانلار فەتھ قىلغان چاغدا مۇشۇ ئىران، ئورتا ئاسىيا، مەسىلەن، بىزنىڭ يۇرتلار، شۇ زېمىنلار، مەسىلەن، قورال كۈچ بىلەن بېسىپلا فەتھ قىلغان بولسا، بۇ ئەرزى ئۇنۋە بولىدۇ. ئەگەر شەھەرگە بېسىپ كىرمەي، شەھەرنىڭ ئاھالىسى تەسلىم بولاپ، بىز تەسلىم بولدۇق دەپ، يا سۈلھىلىشىپ، ئىسلام ھاكىمىيىتىنى قوبۇل قىلغان بولسا، ئەرزى سۇلھ بولىدۇ. ئەرزى سۇلھنىڭ زېمىنى قانداق بولىدۇ؟ مەسىلەن، قەشقەرنى ئېلىپ ئېيتساق، ئابدۇلكەرىم بۇغراخان ئىسلامنى ئۆزى قوبۇل قىلىپ، ھاكىمىيەتنى تىكلىدى دەيلى. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، كۇچاغا، خوتەنگە ئىسلام ئېچىپ ماڭدىغۇ. ھە، مەسىلەن، يەكەن دېسەك، يەكەننىڭ ئادەملىرى ئىسلامنى قوبۇل قىپتۇ. سۈلھ قىلىپلا شەھەرگە چىدى. مۇسۇلمان بولغانلار بولدى، بولمىغانلار بولمىدى. مەسىلەن، ئەمدى ئاشۇلارنىڭ قولىدىكى زېمىن شۇ يەكەن ئەھلىنىڭ قولىدا تۇرۇۋاتىدۇ. بۇلار زېمىننى ئۆزى تېرىپ، زېمىننىڭ ئىگىسى ئۆزى، زېمىننى تارتىۋالمايدۇ. تېرىپ، كېيىن ئاندىن ھەر يىلى باج تۆلەيدىغان گەپ. زېمىن بېجى. بۇ زېمىن خۇددى بىر خىل جىزيىگە ئوخشاش. ئاشۇلار ھەر يىلى شۇ زېمىنغا ئىگە بولغانلىقى ئۈچۈن تۆلەپ تۇرىدىغان خەرج بولىدۇ. مۇشۇ ئەمدى سۈلھ زېمىنىغا قارىتا تۆلەيدىغان خەرج بولىدۇ. ھەم ئۇنۋەتەن دەپ قالسا، مەسىلەن، خوتەندە ئىسلامنى قورال كۈچى بىلەن ئاچقان. 40 يىل مۇجاھىدلار كۈرەش قىلغان. شېھىتلەر جىق چۈشۈپ كەتكەن، شۇڭا شېھىدانە خوتەن دەيدۇ. شېھىتلىكلەر بەك جىق. نۇرغۇن مۇسۇلمانلار شېھىت بولۇپ كەتكەن. ئەمدى بۇ زېمىننى كۈچ بىلەن ئالدى، شۇنداقمۇ؟ ئەسلىدە كۈچ بىلەن ئالغاندىن كېيىن خوتەننىڭ زېمىنى ئاشۇ مۇجاھىدلارغا تەقسىم قىلىنىشى كېرەك. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى. قالغانلىرى بەشتىن تۆت قىسمى مۇجاھىدلارغا تەقسىم قىلىناتتى. لېكىن ھەزرىتى ئۆمەر زامانىدا ئىراقنىڭ زېمىنىنى فەتھ قىلغاندىن كېيىن مۇجاھىدلارغا تەقسىم قىلمايلا، مۇشۇ قېتىم فەتھىگە قاتناشقان مۇجاھىدنىڭلا ئەمەس، قىيامەتكە قەدەر كېلىدىغان پۈتۈن مۇسۇلمانلارنىڭ مۈلكى دەپ، ئاشۇنداق بىر ئىجتىھات قىلىپ، ھەم ساھابىنىڭ مەسلىھەتىنى ئېلىپ، بۇنى تەقسىم قىلىۋەتمەي، شۇ ئۆز ئىگىلىرىنىڭ قولىدا قويۇپ قويغان. ھەر يىل باج تۆلەيسىلەر، قىيامەتكە قەدەر دەيلى، مەسىلەن. ئاشۇنداق باج تۆلەيسىلەر، ئىسلام دۆلىتىنىڭ مالىيەسىگە پۇل كىرىپ تۇرىدۇ، مۇسۇلمانلارنىڭ ئىشىغا پۇل كىرىپ تۇرىدۇ دەپ، ئاشۇنداق قويۇپ قويغان. ئەمدى ئاشۇنداق قويۇپ قويغاندىن كېيىن، مەسىلەن، خوتەن زېمىنىنى ئاشۇنداق ئاھالىسىنىڭ قولىدا قويۇپ قويغان بولسا، بۇلار ھەر يىل كىرىپ باج تۆلەپ تۇرىدۇ. بۇ ئەرزى خاراجى ھازىر. ھەم بۇ ئەرزى خاراجى ئاش ئىگىسى مۇسۇلمان بولسا، يەنە چۈشۈپ كەتمەيدۇ. ئەرزى خاراجى بولۇپ. جۇمھۇر ئۆلىمالار بۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن خاراجنىمۇ تۆلەيدۇ، بۇ باج. ئۇنى تۆلىمەي چارە يوق. ھەم ئۆشۈر تۆلەيدۇ، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىككىنى تۆلەيدۇ دەيدۇ. ھەنەپىي مەزھەپتە يا ئۆشۈر تۆلەيدۇ، يا خاراج تۆلەيدۇ، ئىككىنىڭ بىرىنى تۆلەيدۇ دەيدۇ. ئەنە كېيىن ئەمدى بۇ زېمىن قولدىن قولغا ئۆتۈپ، نەچچە قېتىم مۇسادىرە قىلىنىپ، نەچچە قېتىم بۆلۈنۈپ، مۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭ ئەرزى خاراجىمۇ، ئۆشۈرىمۇ بىز بۇنى ئايرىيالمايدىغان بولدۇق. ھازىر مەسىلەن، پالان يەرنىڭ زېمىنى ئەرزى ئۆشۈرىمۇ، ئەرزى خاراجىمۇ بۇنى دېيەلمەيدۇ. ھەتتا شۇ ئىراقنىڭ زېمىنى، مىسىرنىڭ زېمىنىمۇ كېيىنكى ئۆلىمالار ئەرزى خاراجمۇ، ئۆشۈرمۇ بۇنى ئايرىغىلى بولمايدىغان بولۇپ كەتتى دېگەن. ئۇنداقتىن كېيىن شۇ بىزنىڭ دىيارنىڭ زېمىنلىرىمۇ خاراج زېمىنىمۇ، ئۆشۈر زېمىنىمۇ دەپ ئايرىيالمايمىز. نەتىجىدە مۇسۇلماننىڭ قولىدا بولغاندىن كېيىن بۇ ئەرزى ئۆشۈر. يەنە تۆلەيدىغان باجچۇ مەسىلەن؟ باج ئەمدى ھازىر مەسىلەن، شۇ ھۆكۈمەتلەر ئالىدىغان باج بولۇپ قالسا، ئۇ باج. لېكىن مۇسۇلمانلىق سۈپىتىمىز بىلەن بىز ئۆشۈرنى بېرىدىغان گەپ. بۇ كىتابنىڭ ئاخىرىدا جايىغا كەلگەن چاغدا چىقىشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە ھەنەپىي مەزھەپ شۇنى قىياس قىپتۇ. ئەبۇ ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھى خاراجغا قىياس قىلدى ئۆشۈرنى. قال والحديث الأول محمول على الزكاة. ساھىبان دەلىل قىلغان بىرىنچى ھەدىس بۇ زاكاتقا ئاپىرىپ چۈشىنىمىز دەيدۇ. ليس فيما دون خمسة أوسق صدقة دېگەننى، سەدەقە دېگەن سۆز بولغاندىكىن، بىرسى مەسىلەن، ئاشلىق تىجارەت قىلىدىكەن. ئاشلىق تىجارىتىدە 5 ۋەسەق، ھەر بىر ۋەسەق 40 تەڭگە ئىدى شۇ چاغدا. 5 ۋەسەقنى 40قە كۆپەيتسەك، 200 تەڭگە. 200 تەڭگە شۇ ئادەتتىكى ئىقتىساد، پۇل، ئالتۇن، كۈمۈشنىڭكى نىسابى شۇ ئىدى. سەن تىجارەت قىلغان بولساڭ ئاشلىقتا، 5 ۋەسەق بولسا، ئاندىن بۇنىڭ زاكىتىنى تۆلەيسەن، 2.5 پىرسەنتىنى تۆلەيسەن، ئۆشۈر ئەمەس. 2.5 پىرسەنت بېرىدىغان زاكات دېمەكچى. ئاشۇنى چۈشىنىپ، ما ھەدىسنى ئالمىدى ئىمام ئەبۇ ھەنىفە. ئومۇمىنى ئالدى. ھە، چۈنكى بۇ يەردە سەدەقە دېگەندىكىن بۇ، شۇ 2.5 پىرسەنت بېرىدىغان زاكاتنى كۆرسىتىدۇ دەپ چۈشەندى. فإن الصدقة عند الإطلاق تنصرف إليها. چۈنكى سەدەقە دېگەن سۆزنى مۇتلەق تىلغا ئالساق، ئاشۇ 2.5 پىرسەنت بېرىدىغان، رۇبۇل ئۆشۈر بېرىدىغان زاكاتنى كۆرسىتەتتى. زىرائەتنىڭكى ئۆشرىسىنى كۆرسەتمەيتتى. وكانوا يتعاملون بالأوساق. شۇ چاغدا ئاشلىق تىجارەتچىلىرى ۋەسەق بىلەن مۇئامىلە قىلاتتى. وكان قيمة الوسق 40 درهما. بىر ۋەسقنىڭكى باھاسى 40 تەڭگە بولاتتى شۇ چاغلاردا. فيكون قيمة الخمسة 200 درهم. والمراد بالحديث الثاني، ئىككىنچى ھەدىسكە كەلسەك، ليس في الخضروات عشر دېگەن. بۇ ئاجىز ھەدىس ئەمدى. لېكىن شۇنداق دەلىل دەپ ئەكەلگەن تەقدىردە، المراد بالحديث الثاني صدقة تؤخذ، أي يأخذها العاشر. يەنى بۇ يەردە ئاش ئۆشرى يىغىدىغان زاكاتچى كادىر ئالىدىغان ئۆشرى يوق دېگەن بولىدۇ. ئەمما بۇ ئۆشرىنى بېرىدىغان ئادەم قانداق قىلىدۇ؟ بۇنى كادىرغا تاپشۇرماي، كەمبەغەللەرگە ئۆزى بېرىدۇ دېگەن گەپ. يەنى بۇ ھەدىسنى مۇنداق دەپ چۈشىنىپتۇ. ليس في الخضروات عشر، بۇ سەي كۆكتاتلاردا زاكاتچى تاپشۇرۇۋالىدىغان ئۆشرى يوق. لېكىن بۇنىڭ مەنىسى نېمە؟ زاكاتچىغا بەرمەيدۇ بۇنى، ئىگىسى كەمبەغەللەرگە ئۆزى بىۋاسىتە بېرىدۇ دېگەن مەنىدە چۈشىنىدۇ. لېكىن ئاجىز ھەدىس بۇ. يەنى كادىر ئالىدىغان ئۆشرى يوق، لېكىن ئىگىسى كەمبەغەللەرگە بېرىدىغان ئۆشرى بار دەپ ئۇنداق چۈشىنىمىز مەنچە. ئەمدى بىز بۇ يۇقىرىقى مەسىلىلەرگە قارىساق، بىرىنچى مەسىلە، قانداق تۈرلۈك ھوسۇللاردا ئۆشرى كېلىدۇ دېگەن مەسىلە. كىتابتا ئەمدى ئازراق شۇنى بايان قىلىپ ئۆتۈپ كەتتى. ئەبۇ ھەنىفە ئۇنداق ئايرىمىدى. ھەممىسىدە دەپلا. ھاسىلاتنىڭ قانداق بولسا ئۆشرى كېلىدۇ دېدى. بۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى. ئىمام ئەبۇ ھەنىفە، نەخەئى، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، مۇجاھىد، ھەمماد ۋە داۋۇد زاھىرىلارنىڭكى قارىشى شۇ. يەنى غۇسۇل ئېلىش مەقسىتىدە تېرىپ قالسا، قانداق زىرائەت بولسۇن، ئۆشۈر كېلىدۇ. ئاز بولسۇن، كۆپ بولسۇن. ئەمما ئاز بولسۇن، كۆپ بولسۇن دېگەننى ھازىر دېمەي تۇرايلى، چۈنكى مانا مەسىلىنى ئايرىپ-ئايرىپ نېمە قىلمىساق، قوشۇلۇپ كېتىمىز. قانداق غۇسۇلدا زاكات كېلىدۇ، ئۆشۈر كېلىدۇ؟ غۇسۇل ئالاي دەپ شۇ مەقسەتتە تېرىغان ھەر قانداق ھوسۇل بولسا، ئەبۇ ھەنىفىنىڭ نەزىرىدە ئۆشۈر كېلىدۇ. ساھىبى ھەم مېۋىسىنى، ھوسۇلنى ساقلىغىلى بولىدىغان بولسا دەپ، سەي كۆكتات، گۈل چېچەك، قوغۇن تاۋۇز ۋە ھاكازانى چىقىرىۋەتكەن. يەنى ئىمام مالىك بىلەن شافىئىي ھەم ئوزۇق-تۈلۈك بولىدىغان ئاشلىق مەزمۇنى بار، ھەم ئۇزۇن مۇددەت ساقلىغىلى بولىدىغان بولسا، ئاندىن ئۆشۈر كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇغداي، ئارپا، قوناق، گۈرۈچ دېگەندەك. يەنى بۇنىڭ قارىشىدا، مەسىلەن، بادام، ياڭاق، بۇنداق نەرسىلەر كەلمەيدۇ. چۈنكى بۇ ئوزۇق-تۈلۈك ئەمەس. بۇ مېۋە-چېۋىدەك، بۇنداق بىر نەرسە. يا دورا-دەرمەكتەك. ئالما، ئامۇت، نەشپۈت ۋە ھاكازادا بۇنىڭ كەلمەيدۇ، چۈنكى بۇنى ساقلىغىلى بولمايدۇ. قوغۇن تاۋۇز، پېتىنگان، مەسىلەن، سەي كۆكتاتتا. ئاشۇ نەرسىلەرمۇ كەلمەيدۇ. ئىمام ئەھمەد قۇرۇتۇپ ساقلىغىلى بولىدىغان ۋە كەمچىلىنىدىغان نەرسە دەيدۇ. بۇمۇ ساقلىغىلى بولمايدىغان بولسا ياكى كەمچىللەنمەيدىغان نەرسە بولۇپ قالسا، سانىلان ساتىدىغان قوغۇن تاۋۇزدەك مەسىلەن، دانىلاپ ساتىدىغان ياڭاقتەك ياكى جىڭلىنىدىغان، كەمچىل ئەمەس، جىڭلىنىدىغان نەرسە بولۇپ قالسا كەلمەيدۇ دېگەن مۇنداق بىر. يەنە ھەزرىتى ئىبن ئۆمەر ۋە بەزى سەلەپلەردىن پەقەت تۆت نەرسىدىلا ئۆشۈر بار دەپ قاراشمۇ كەلگەن. مەسىلەن، ئاشلىقتا بۇغداي بىلەن ئارپا، مېۋە-چېۋىلدە خورما بىلەن ئۈزۈم. بەزى ھەدىسلەردە شۇ تۆتنى تىلغا ئالغان بولغاچقا، مۇشۇنىڭلا بار، باشقىسى يوق دەپ تۇرۇۋالدى. يەنى بۇ بەك ئاجىز قاراش. يەنى بۇ قاراشنى سېلىشتۇرۇپ كەلسەك، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ ئاشۇ ھوسۇلنىڭ تۈرىنى ئايرىماي، ھەر قاندىقىدا ئۆشۈر كېلىدۇ دېگەن قارىشى ئەڭ كۈچلۈك. مۇشۇ نۇقتىدا ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مۇشۇ قارىشىغا ئاساسەن، مەسىلەن، قوغۇن تاۋۇز، گۈل چېچەكلەر، تەرخەمەك ياكى زەپە، بادام، شېكەر قومۇچى، كېۋەز، مەسىلەن، مېۋە-چېۋىدىن ئۆرۈك، نەشپۈت، ئامۇت دېگەندەك نەرسىلەر، سەي كۆكتاتتىن تەرخەمەك، قوغۇن تاۋۇز، سەۋزە، مەسىلەن، يا چامغۇ، تۇرۇپلار، مەسىلەن، ئاشۇنىڭ ھەممىسى كېلىدۇ. مۇشۇ قاراش كۈچلۈك. دەلىل جەھەتتىن ئەڭ كۈچلۈك شۇ. نېمە ئۈچۈن ئەبۇ ھەنىفىنىڭ كۈچلۈك؟ ئەبۇ ھەنىفىنىڭ مۇشۇ تۈرگە ئايرىش مەسىلىسىدە، باشقا ئۈچ نۇقتا بار. ئەبۇ ھەنىفىنىڭ ئاجىز بولۇشى مۇمكىن. ھەر قانداق ھوسۇلدا، ھوسۇل ئالاي دەپ تېرىغان بولسا، ئۆشۈرى كېلىدۇ دېگەن قارىشى زاكاتنى يولغا قويۇشتىن مەقسەتكە ياكى ھېكمەتكە ئۇدۇل كېلىدۇ. مەسىلەن، بۇرتۇقال دېسەك، بۇ بۇغدايغا ئوخشاش. ھازىر نەچچە مىليونلۇق بۇرتۇقال، نەچچە مىليونلۇق قوغۇن ساتىدىغان، نەچچە مىليونلۇق چىلان ساتىدىغانلار بار. مەسىلەن. ئەمما شۇ قاراش ناھايىتى كۈچلۈك بولغاچقا، مالىكىي ئۆلىمالاردىن ئىمام ئىبنۇل ئەرەبى. ئىبنۇل ئەرەبى، بۇنىڭ ئەھكامۇل قۇرئان دېگەن كىتابى بار، تىرمىزىنى شەرھلىگەن. تىرمىزىنىڭ شەرھىدە ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىنى كۈچلەندۈرۈپ مۇنداق دەپتىكەن: وأقوى المذاهب في المسألة مذهب أبي حنيفة دليلا وأحوطها للمساكين وأولاها قياما شكر النعمة. ئاشۇ ئاللا تائالا ئاتا قىلغان ئاشۇ نېمەتكە شۈكۈر قىلىش جەھەتتىن ئەڭ ئالدىن ئورۇن تۇرىدىغىنى. وعليه يدل عموم الآية والحديث. دېمەك، بۇ باشقا مەزھەپتىكى ئۆلىمالار، مۇھەققىق ئۆلىمالارمۇ ئەبۇ ھەنىفىنىڭكى مۇشۇ قارىشىنى تەرجىھ قىلغان. شەيخ قەرداۋىمۇ زاكاتتا مۇشۇ قاراشنى تەرجىھ قىپتۇ. ئەبۇ ھەنىفىنىڭ دەلىلى ئايەت بىلەن. ئايەت ۋە ھەدىس. بۇ ھوسۇلنى تۈرگە ئايرىشتىكى. يەنى ئىككىنچى مەسىلە، مۇشۇ ھوسۇلدا نىساب بارمۇ يوقمۇ دېگەن مەسىلە. بۇنىڭدا ئىمام ئەبۇ ھەنىفە نىساب يوق دېدى، شۇنداقمۇ؟ لېكىن ساھىبەن ۋە جۇمھۇر نىساب بار دېدى. نىساب بار دېگەنگە شۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسنى ئەكەلدى. ليس فيما دون خمسة أوسق صدقة. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ ھەنىفە باشقىچە چۈشىنىشكە تىرىشقان بولسىمۇ، لېكىن بۇ بىر نەس دەرىجىلىك بولغاچقا، ما مەسىلىدە جۇمھۇرنىڭ كۈچلۈك. يەنى ئەندە بىر نىساب بار دېگەن. داۋامكى شۇ خەمسەتە ئەۋسۇققا يەتمىگەن ھوسۇل بولۇپ قالسا، مەسىلەن، يېرىم توننا، 600 كىلو، 650 كىلو دېسەك، ئۇنىڭدىن ئاز بولسا كەلمەيدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئاشۇ جۇمھۇردىن كۈچلۈك؟ بىرىنچىدىن، ھەدىس بار. بۇ ھەدىسنى ئۇنداق چۈشىنىپ رەت قىلىۋېتىش ئوڭاي ئەمەس. ئىككىنچىسى، بۇ زاكات تۈزۈمىدىن بىز چۈشەنگەن مەزمۇنغا خىلاپ. زاكات قانداق ئادەم كېلەتتى؟ بايلىق ئۆلچىمىنىڭ ئەڭ تۆۋەن دەرىجىسىگە يەتكەن ئادەم كېلەتتى. بىر تاغا ھوسۇللا ئالسىمۇ، ئۇنى ئايرىسا قانداق؟ بۇ توغرا ئەمەس. ھەتتا ئۇنى كىمگە بەرمەكچى ئەمدى؟ ئۇنى شۇ ئۆزىگە ئوخشاش ئادەمگە بېرىدۇ. ئۇ بەلكى نېمىگە ئوخشاش بولسۇنكى، ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. دېگەنكى، مانا ئىككىنچى مەسىلىدە، نىساب مەسىلىسىدە جۇمھۇرنىڭ كۈچلۈك. وقوله يشترط النصاب للغنى. قولهما بولۇشى كېرەك. ساھىبىنىڭ ئەقلىي دەلىلىگە رەددىيە بېرىدۇ. ھا، ھەدىستىن ئەكەلگەن دەلىلگە رەددىيە بېرىپ بولدى. ئەمدى ساھىبەن باي ئۆلچىمى شەرت قىلىنىپتۇ زاكاتقا دېگەن. قلنا لا اعتبار بالمالك. بىز بۇ زېمىن ئىگىسىنىڭكى ئەھۋالىغا قارىمايمىز دەپ رەددىيە بېرىمىز. زېمىن ئىگىسىنىڭكى ئەھۋالى باي كەمبەغەل بولۇشى بۇ ئۆشۈر مەسىلىسىدە ھېسابقا ئېلىنمايدۇ دەپ رەددىيە بېرىمىز دېمەكچى. بەلكى زېمىن ھېسابقا ئالىنىدۇ. زېمىن بارمۇ؟ بولدى. ئۆشۈر بار دېگەن گەپ. ئىگىسى كىم بولۇشىدىن قەتئىينەزەر. حتى يجب في أرض الوقف والصبي والمجنون. ھە. شۇ زېمىن كۆزدە تۇتۇلغان بولغاچقا، ئىگىسى كۆزدە تۇتۇلمايدىغان بولغاچقا، ھەممەيلەن، يەنى مۇشۇ ساھىبەن بىلەن ئىمام ئىتتىپاق كەلگەن نۇقتىلار مۇشۇلار دەيدۇ. ۋەقفىنىڭ زېمىنى بولسۇن، سەبىينىڭ زېمىنى بولسۇن، ساراڭنىڭ زېمىنى بولسۇن، بۇنىڭدا ئۆشۈر ۋاجىپ بولاتتى. يەنى ساھىبەن مۇشۇنىڭغا ماقۇل دەيدىكەن. دېگەندىكىن، مانا مەسىلىدە بۇ ئىگىسىنىڭ ھالى مۇنداقتى، ئۇنداقتى دېمىدۇق. ئۇنداق نىساب مەسىلىسىدە ئىگىسى باي بولۇشى كېرەك دېگەن شەرتنى دېمەڭ دېمەكچى. ئەرزۇل ۋەقف. مەسىلەن، بىر مەدرىسىنىڭكى ۋەقفى باركەن، يا بىر مەسچىتنىڭ ۋەقفى بولسا، مەسىلەن، ئەزھەرنىڭ ۋەقفى يەرلىرى بارغۇ، ئاشۇنداق بولۇپ قالسا، شۇ زېمىندىن چىققان ھوسۇلغا ھەنىپىي مەزھەپتە ئۆشۈر ئايرىيدىكەن. ئىگىسى بىلەن كارى يوقكەن ھازىر. ھازىر ئىگىسى، ۋەقفىنىڭ ئىگىسى كىم؟ كەمبەغەللەر. بۇنى باي دەپ شەرت قىلىش يوققۇ مانا دېمەكچى. سابىي دېسەكمۇ، بۇنى مۇكەللەپ بولۇش كېرەك دېگەن گەپ يوق. مەجنۇن دېسىمۇ ئاقىل بولۇش كېرەك دېگەن گەپ يوق. يەنى مالىكنىڭكى سۈپەتلىرى ئېتىبارغا ئېلىنمىدى مۇشۇ ئەھۋاللاردا. ئەمما زاكات بولۇپ قالسىچۇ، زاكاتتا مالىكنىڭ سۈپەتلىرى كۆزدە تۇتۇلاتتى. يا، شۇ ھەنىپىي مەزھەپتە سەبىينىڭكىدە كەلمەيدۇ. ساھىبەن بۇنى ماقۇل دېگەن بولسا، ساھىبەنگە قارىتا ھازىر بۇ مات قىلىدىغان دەلىل. بۇ نەرسىنىڭ ئىگىسىگە قارىساق، بىرسى مەجنۇن، بىرسى سابىي، بىرسى كەمبەغەل. يەنى بۇ زاكات، ئادەتتىكى زاكات كەلمەيتتى دەيدۇ. ھەنىپىي مەزھەپنىڭكىدە كەلمەيدۇ سەبىينىڭكىدە. سەبىي مەجنۇننىڭكىدە كەلمەيدۇ. زاكات كەلمەيدۇ. ئۆشرى كېلىدۇ دېمەكچى. ھەنىپىي مەزھەپتە ئادەتتىكى زاكات سەبىينىڭكى كەلمەي، جۇمھۇردىن قارىسا كېلىدۇ. بىز ئۆتكەندە دەپ ئۆتتۇققۇ، ئۇنداق بولۇشتا ھەنىپىي مەزھەپ زاكات دېگەن مۇكەللەپ ئادەمگە ۋاجىپ بولىدىغان نەرسە، لېكىن ئۆشرى دېگەن بۇ ئىگىسى بىلەن چېتىقىمىز يوق، زېمىنغىلا قارايمىز دەپ مۇنداق چۈشىنىدۇ. شۇندىن كېلىپ چىققان مەسىلە. ھازىر ئەمدى باشقا مەزھەپنىڭ نېمىسىنى قويۇپ تۇرساقمۇ، ھەنىپىي مەزھەپتە سەبىي بىلەن مەجنۇنغا ۋە ۋەقفى ئەھلىگە ئۆشرى كېلىدۇ. زاكات كەلمەيتتى. ئۆشرى كېلىدۇ. ساھىبەننىڭ ئۆشرى كېلىدۇ دېگەن بولغاچقا، ئەمدى بۇنىڭ قانداق ئۆشرى كەلدى دېسە، مالىكنىڭ ئەھۋالىغا بىر قاراپ باق. مالىك زاكات ۋاجىپ بولىدىغان ئەھۋالدا زاكاتقا قىياس قىلما ئۇنداق. بۇ زاكاتقا ئوخشىمايدۇ. ئۆشرى دېگەن زاكاتتىن پەرقلىق. ھەتتا ھەنىپىي مەزھەپتە بۇ ئۆشرى ئەسلىدە بۇ زاكات بىلەن مۇناسىۋەتسىز بىر نەرسە. لېكىن قاتاردا تىزىپ تىلغا ئالىدۇ. ئەسلى بۇ زاكاتقا چېتىشلىق ئەمەس. پەقەتلا ئۆشرى بىلەن زاكاتنىڭ مەسرىپى، سەرپ قىلىنىدىغان ئورۇن ئوخشىشىپ قالغان بولغاچقا، زاكات بابىدا ئۆشرى ئەھكاملىرىنى بايان قىلىدۇ. بۇنىڭدىكى ھەنىپىي مەزھەپ زاكات بىلەن ئۆشرىنى ئايرىدى. سەبىي مەجنۇن ۋە ئەرزۇل ۋەقىفتە ئۆشرى بار دەيدۇ، زاكات يوق دەيدۇ. ئەمدى ساھىبەن زاكات ئوخشاش مۇشۇ دېسە، ياق، ئوخشىمايدۇ بۇ. بىز ھازىر زېمىننىڭ ئەھۋالىغا قارايمىز. زېمىن كۆز ئالدىمىزدا بار، شۇنىڭ نېمە چىقسا، ئىگىسى قانداق ئادەم بولۇشىغا قەتئىينەزەر، ئۇنىڭغا قارىمايلا ئۆشرىنى ئېلىۋېرىمىز دېمەكچى. يا مالىككە قارايمىز دېگەن گېپىدە، ما ئۈچ نەرسە مالىككە قارىمىدىڭمۇ مانا؟ فكيف يعتبر وصفه؟ ئەمدى مۇشۇنداق ئىشلاردا مالىكنىڭ سۈپىتىگە پەقەت پەرۋا قىلمىساق، قانداق بولۇپ ئۇنىڭ نىسابقا ئىگە بولغان باي بولۇشى كېرەك دەيدىغان بىر سۈپەتكە قاراپ كېتىمىز. وكذا لا يعتبر الحول. مانا، بۇ ئۆشۈردە ھەۋل شەرت قىلىنمايدۇ. ئادەتتىكى زاكاتتا ھەۋل شەرت قىلىناتتى. بۇمۇ، ھەنەپىي مەزھەپنىڭ ئۆشۈر بىلەن بۇ ئادەتتىكى زاكات باشقا-باشقا نەرسە دەپ ئايرىشىنىڭ بىر ئىسپاتى. مەسىلەن، يىلدا ئىككى قېتىم ھوسۇل ئالسا، ئىككى قېتىم بېرىدۇ. ئۈچ قېتىم ھوسۇل ئالسا، ئۈچ قېتىم بېرىدۇ. نىساب شەرت دەپ قالسا، ساھىباننىڭ قارىشى بويىچە شۇ 650 كىلو ئەتراپىدا ھوسۇل ئالسا، ئاندىن 65 كىلونى بېرىدۇ. ئاز ھوسۇل ئالغانلا بەرمەيدۇ. جۇمھۇرنىڭ قارىشى شۇ كۈچلۈك. جۇمھۇر زاكات بىلەن ئۆشۈرنى ئاساسىي بىر دەپ قارايدۇ. ھەنەپىي مەزھەپ ئىككىسى باشقا-باشقا نەرسە دەپ تۇرىدۇ. وكذا لا يعتبر الحول لأنه لتحقق النماء. چۈنكى بىر يىل دەپ، بىز بىر يىل ئىچىدە تۆت پەسىل بار، تۆت پەسىل بولغان چاغدا ئاندىن مال بىر ئايلىنىدۇ دەپ، مالنىڭ ئاۋۇشىنى بىر بېكىتىش ئۈچۈن بىر يىل دەپ بېكىتكەن. وكله نماء. ئەمدى بۇ زېمىندىن چىققان زىرائەت دېگەن شۇ ھەممىسى شۇ ئاۋۇغان نەرسە. يەنى ئۇنىڭ ئانىسى، بالىسى دېگەن، ئانىسى شۇ زېمىن. ئۇنىڭ چىققان ھوسۇلىنىڭ ھەممىسى شۇ بالىسى. وكله، يەنى كل الخارج نماء دېمەك. يا، يا. سىز ھازىر دېگەن نەرسە يەنە باشقا بىر مەسىلىگە چېتىشلىق. بىر نەرسىدە ئىككى تەرەپتىن زاكات توغرا كەپ قالامدۇ دەيدىغان نەرسە. ھەم مەسىلەن، زىرائەتنىڭ ئۈستىدە ئۇندىن بۇنى بېرىپ، كېيىن ئۇنى بازار سېلىپ ساتقاندىن كېيىن، ئۇنى ئىقتىسادتا پۇل چىقتى، ئەمدى بۇنى 2.5 پىرسەنت ئىقتىساد شەكلىدە بېرەمدۇ دېگەن مەسىلە. بۇ چىقىشى مۇمكىن. ئۆشۈر ھازىر زىرائەتنىڭ ھەققى دەيلى. بۇنى بەرگەندىن كېيىن بۇ زىرائەت ھالىتىگە قويۇپ قويساڭ كەلمەيدۇ دەپ. مەسىلەن، زىرائەتنى، ئاشلىقنى شۇنداق قويۇپ قويساڭ، بۇ مەلۇم نەمە ئەمەس دېدۇق بىز. 10 يىل قويۇپ قويسا كەلمىدى. لېكىن شۇنداق بازارغا سېلىپ ساتقاندىن كېيىن پۇلغا ئايلاندى. يەنە چىقىدۇ بۇ پۇل بىر يىل تۇردىما؟ پۇل ھېسابى زاكات قىلغان گەپ. مال غەيرىي نامىنى مال نامىغا ئايلاندۇرىدۇ. ئەگەر ئايلاندۇرماي تۇرسىچۇ، زاكات كەلمەيدۇ. يەنى ئاشلىقنى مۇنداق قويۇپ قويسا، بۇ مال غەيرىي نامى. چۈنكى ئاشلىق، ئۇ 1 توننا ئاشلىق ئاۋۇ 2 توننا بولۇپ قالمايدۇ. ئەمدى تۇرغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئارىلىق بولغان بولسىمۇ يەنە. يا، بىر قېتىم ئايرىدى، بولدى. 5 يىل ساقلىسىمۇ كەلمىدى. لېكىن بىر يىل ئەسرەپلا سېتىپ، پۇلغا ئايلاندۇرسا، بۇ پۇل يېنىغا كەلگەندىن كېيىن بىر يىل ئۆتسە، 2.5 پىرسەنت زاكات بېرىشى لازىم. يا، قولىغا پۇل شەكلىدە كىرىپ، بىر يىل ئۆتسە، ئاندىن پۇلنىڭ زاكىتىنى، ئاشلىق ئەمەس ئۇ. ئۇ پۇل ھازىر. پۇل دەيمىز ئۇنى. قال: إلا القصب الفارسي والحطب والحشيش. قەسەب فارسىي، يەنى ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى بويىچە كېتىپ بارىدۇ ھازىر. قانداق ھوسۇللام بولسا، مەن مۇشۇنى تېرىپ، ھوسۇلنى ئالاي دەپ شۇ مەقسەت بىلەن تېرىغان بولسا، بۇنىڭ ئۆشرىسى ۋاجىپ. پەقەتلا مۇشۇ نەرسىلەر ئۆزلۈكىدىن ئۈنۈپ قالغان بولسا، بۇنىڭدا ئۆشۈر كەلمەيدۇ. إلا القصب الفارسي. فارسىي قومۇش، بامبۇكلا بولۇشى مۇمكىن. ئەمما شېكەر قومۇش بولۇپ قالسا، بۇنى مەقسەتلىك تېرىيدىغان ۋە ئىقتىساد بولىدۇ. والحطب، ئوتان قىلىپ ئىشلىتىدىغان بەزى نەرسىلەر. مەسىلەن، تېرەك، مەسىلەن، بۇنداق نەرسىلەر. والحشيش، بۇ ھەشىشكە ئوت چۆپلەر. لأنها تنقى من الأرض. چۈنكى بۇ نەرسىلەر ئادەتتە ئېتىزلىقلاردا بولاپ قالسا، بۇنى تازىلىتىمىز بىز. ئوت ئۆتۈپتۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ زىرائەتنىڭ ئوبدان ئۆسۈشىگە توسالغۇ بولىدىغان سۇنى، قۇۋۋەتنى تارتىۋالىدىغان نەرسىلەر. مەسىلەن، شۇمبۇيغا ئوخشاش. قوغۇنلۇقتا شۇمبۇي ئۈنۈپ قالسا، بۇنى داۋاملىق تازىلاپ تۇرمىساق بولمايدۇ. پەرزاتلىق بولىدۇ. مەسىلەن، شۇمبۇينىڭ ئۆزى، ئەگەر شۇمبۇينى مانا پۇلغا ئالىدىغان بولسا، بەك چىرايلىق، رەڭگارەڭ بىر نەرسىلەردۇ شۇمبۇي دېگەنمۇ. بۇنى بىر دورىغا ئىشلىتىدىغان ياكى ئاشۇنى جىق پۇلغا ئالىدىغان بولۇپ قالسا، مەخسۇس شۇمبۇيلام تېرىسا، ئەلۋەتتە زاكات كېلىدۇ ئۇنىڭغا. ما مەسىلىدىمۇ شۇنداق مانا. حتى لو اتخذ أرضه مقصبة أو مشجرة للحطب ففيه العشر. ما يۇقىرىدا بۇ نەرسىلەر بۇنى مەقسەتسىز، بۇنى تېرىپ پايدا ئالاي، ھوسۇل ئالاي دەپ مەقسەت قىلماستىن، بۇ يەر، بۇ يەر ئۈنۈپ قالسا، بۇنى تازىلىتىمىز، ئوتۇۋېتىمىز. لېكىن ئەمدى مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى تېرىپ، ھوسۇل ئالاي دەپ قالسا، پۈتۈن ئېتىزلىقنى ئاشۇنداق تېرىۋېتىپ قالسا، ئۇنىڭ ئالغان ھوسۇلغا ئۆشۈر كېلىدۇ. كېلىدۇ، ئەلۋەتتە. بۇ ئۆسۈملۈك بولغان ئىش. نەشە بىلەن دورا-دەرمان كىمنى ئىشلىتىۋالماسمۇ؟ يا، ئۇ ئەسلى تەييىب نەرسە. ئۇنى ناتەييىبقا ئىشلىتىۋالدۇق بىز. خۇددى مەسىلەن، ئۈزۈمنى ئوبدان يېسەكمۇ بولاتتى، كىشمىش دېسەك بولاتتى، ھاراق دەۋالدۇق ئۇنىڭدا. يا، ئۇنى شۇ ھازىر جىق تېرىپ، ئاشۇنداق زەھەرلىك شېكىلنى ياسايدىغان بولۇپ كەتتى. بولمىسا، ئۇنى ئاشۇنى ئۆز لايىقىدا تېرىپ يېسە، ئۇ ئۆز لايىقىدا دورا-دەرمان سۈپىتىدە ئاز ئىشلىتىلسە بولىدىغان نەرسىلەر. مەسىلەن، بىر مو يەرنى بىر يىل تېرىپ، ئۇ يەنى ئىجارىگە بېرىش ئىستىمىسە جايىز. پۇلغا ئىجارىگە بەرسە جايىز. ھە؟ ئاشۇ ئىجارىگە ئالغۇچى. ئىمام ئەبۇ ھەنىفە ئىگىسى ئۆشرى تۆلەيدۇ دەيدۇ. بۇ مەسىلە چىقىدۇ كىتاب. ئەمما جۇمھۇر شۇ ئىجارىگە ئېلىپ كىم تېرىغان بولسا، شۇ ئۆشرىسىنى ئۆتەيدۇ. والقنب. قىننەب دېگەن ئارغامچا نەرسىلەر ياساشقا ئىشلىتىلىدىغان بىر ئۆسۈملۈككەن. ئاشۇنىڭ تالالىرىنى ئېشىپ، ئارغامچا ياسايدىغان بىر ئۆسۈملۈككەن. بۇمۇ شۇ ئوت-چۆپلەرگە ئوخشاش دېمەكچى. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بەزى دورا-دەرمەكلەرمۇ ئانداق ئۆسۈپ قالسا، مەسىلەن، سىيادان، كۇنجۇت، ھېلىلە، ئاشۇنداق ئۇ يەردە ئۆسۈپ قالسا، مەسىلەن، قىزىل بۇغداي دېگەندەك نەرسىلەر بارغۇ، ھەر خىل. ئۇنى ئادەتتە ساتسا پۇلغا ئالىدىغان نەرسە بولسا، يا بەلكى مۇنداق ئۆسۈپ قالىدۇ. ئېلىپ ئىشلىتىشى مۇمكىن. ئاشۇنداق نەرسە ئۇنىڭدا ئۆشرى كەلمەيدۇ. لېكىن 100 مو يەرنى ھەممىنى ئاشۇنداق تېرىۋېتىپ قالسا، ئۇنى زاكات قىلىدۇ. قال: وما سقي بالدولاب والدالية ففيه نصف العشر. دولاپ، دالىيە دېگەندەك نەرسە، مۇشۇ چاق-پېلەكتەك نەرسە. چاق-پېلەك ياكى شۇنداق ھايۋانلاردا سۇ توشۇپ، چوڭ چېلەكلەردە، چوڭ تۇڭلاردا سۇ توشۇپ، يا چاق-پېلەكلەردە سۇ تارتىپ، سۇ چىقىرىپ ئېگىزگە. بۇرۋايلاردا دەيمىزغۇ ھازىر. ئاشۇنداق سۇغۇرۇلغان بولسا، ففيه نصف العشر. بۇنىڭدا 5% ئۆشرى بېرىدۇ. لقوله صلى الله عليه وسلم: ما سقت السماء ففيه العشر. يامغۇر ۋە يامغۇر سۇلىرىدىن ئېقىپ كەلگەن سۇلار بولسۇن، بۇنىڭدا 10% ئۆشرى كېلىدۇ. وما سقي بغرب، يوغان چېلەكلەردە، أو دالية، ياكى چاق-پېلەكتە سۇغۇرۇلغان بولسا، ففيه نصف العشر، 5% ئۆشرى كېلىدۇ دېگەن ھەدىسكە ئاساسەن. ولأن المؤونة تكثر. چۈنكى ئۆزى سۇ توشۇپ يا سۇ سېتىۋېلىپ يا سۇ چىقىرىپ سۇغارغان بولسا، بۇنىڭ چىقىمى جىق بولۇپ كېتىدۇ. وله أثر في التخفيف. چىقىم جىق بولغاندىن كېيىن بۇنىڭكى تۆلەيدىغان ئۆشرىنى يەڭگىللىتىشتە رولى بولىدۇ، تەسىرى بولىدۇ. كالسائمة والمعلوفة. شۇڭا ئەلەپ بىلەن بېقىلغان ھايۋاننىڭ چىقىمى جىق بولغاچقا، ئۇنىڭغا زاكات كەلمىدى. سائىمەدە كەلدى. وله أثر في التخفيف. يەنى كثرة المؤونة دېمەكچى. ياكى السقي بغرب له أثر في التخفيف. يۇقىرىقى بىر نەچچە نەرسىگە ئاپارساق بولىدىكەن. وله كثرة المؤونة دېسەكمۇ بولىدۇ. والسقي بغرب دېسەكمۇ بولىدۇ. مەسىلەن، ھازىر ئەمدى قۇدۇق بۇرىۋايدا بىر سۇ بار ئەمدى. بىر بۇغداينىڭكى پىشىش ئۈچۈن نورمال بولغان تۆت قېتىم، ئۈچ قېتىمدا ئەمدى بۇغداي پىشىدۇ، ئۈچ قېتىم سۇغارسا. 15 كويدىن كەلسە، بىر مو يەر 45 كوي ياكى 60 كويدىن ئالىدۇ ئەمدى. شۇنىڭ 20دىن بىر قالدى، 10دىن بىر قالدى. ھە، شۇ 5% بولدى. ھە، سۇغا زادى پۇل تۆلىگەندىكىن 5%. بۇ كۈچ بىلەن بولسۇن ياكى پۇل تۆلەپ بولسۇن، ئاشۇ چىقىم بىلەنلا بولغان بولسا، ئىمام نەۋەۋى، مەسىلەن، رەۋزەتۇت تالىبىن دېگەن كىتابىدا بايان قىلغاندەك، شۇ 5%كە چۈشىدۇ، 10%. ئاز بولسۇن شۇ. تېرىلغاننىڭ سۇنىڭ چىقىمى ئۇنىڭدا جىقلاپ كەتسە، خەق ھېچنېمە تېرىمايدۇ. چۈنكى ئۇنىڭدىن باشقا چىقىملىرى بار. ھازىر، مەسىلەن، بەلكى چىقىملار جىقلاپ كەتتى. ئوغۇت چىقىمى، ئامبار چىقىمى، يەنە بىر چىقىمى بولاپ، ئاخىرىدا 10 تاغا ھوسۇل ئالسا، بۇنىڭغا 10 تاغاغا لايىق پۇل چىقىم قىلغان ھالەتتە بولۇپ قالدى. ئاران-ئاران ئىزدىشىدىغان بولۇپ كەتتى. قال: وإن سقي سيحا وبدالية يعتبر أكثر السنة. ئەمدى بەزى چاغلاردا تەييار سۇ بىلەن، ئېقىن سۇ بىلەن، بەزى چاغلاردا سۇ توشۇپ ياكى چاق-پېلەك سۇ چىقىرىپ، چىقىم بىلەن سۇغارغان بولسا، بىز ئۆتكەنكى بابلىرىدا دېدۇققۇ، يېرىم يىلدىن ئاشسا دېدۇق. يېرىم يىلدىن، يەنى يېرىمىدىن جىقراقى ئاشۇنداق چىقىم بىلەن سورۇلغان بولسا، بۇ 5 پىرسەنتكە چۈشىدۇ، دېدى. يعتبر أكثر السنة دېگەن شۇ جىقراقىنى چىقىم بىلەن قىلغان بولسا، شۇنىڭغا قارايمىز. فإن استويا، ئەگەر تەڭمۇ تەڭ بولۇپ قالسا، شۇ تۆت قېتىم سۇغىرىشتا ئىككى قېتىمنى چىقىم بىلەن سۇغاردۇق، ئىككى قېتىمنى بىكارلىق سۇغاردۇق. بۇنداق بولۇپ قالسا شۇ، يجب نصف العشر، يەنىلا 5 پىرسەنتكە چۈشىدۇ. نظرا للمالك كالسائمة. سائىمىدىمۇ 6 ئاي دەپ قالساق، يېرىم يىل دېسەك، ئۇ چاغدا كەلمەيتتى. يېرىم يىل ئاشقاندىن كېيىن ئۇندىن كېلىدۇ دېگەن. مانىدىمۇ دېھقانغا ئېغىر يۈك بولۇپ قالمىسۇن دەپ، 5 پىرسەنت كېلىدۇ دەيدىكەنمىز. 6 ئاي. يا، سائىمانى، مەسىلەن، قولىمىزدا چارۋا. 6 ئاي بىكارلىق يايلاقتا ئوتلىتىمىز، 6 ئاي ھەلەپ بېرىمىز. ئەمما ئۇ مەلۇف بولامدۇ، سائىمە بولامدۇ؟ مەلۇف بولىدۇ. 6 ئايدىن ئاشسا بىكارلىق ئوتلىتىدىغان ۋاقتىم ئاندىن سائىمە بولاتتى. مانىمۇ يېرىمدىن جىق بىكارلىق ئۇسۇل بىلەن سۇغۇرۇلسا، ئاندىن 10 پىرسەنت دەيمىز، بولمىسا 5 پىرسەنت. شۇ تەبىئىي شۇنداق. چىقىم جىق بولۇپ كەتكەندىن كېيىن بۇنىڭ كىرىمى ئاز بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاز كىرىمغا ئاز پىرسەنت كېلىشى كېرەك. ياق، ئۆشۈر. ياق، ئۆشۈر كېلىدۇ. ئۆشۈرنىڭكى، ھەنەپىي مەزھەپتە يەنە ئۆشۈرنىڭكى ئاشۇ ئالغان ھوسۇلنىڭ قىممىتىنى ھېسابلاپ پۇل بەرسىمۇ بولىدۇ. لېكىن ئۆشۈر ھېسابىدا 10 پىرسەنت ياكى چىقىم بىلەن سۇغارغان بولسا 5 پىرسەنت. قال ولا شيء في التبن والسعف. ساماندا ۋە سەئف دېگەن خورمىنىڭكى شاخ ۋە غازاڭلىرى. خورمىنىڭ شېخى دەيدۇ. بۇلاردا ئۆشۈر يوق. لأنهما لا يقصدان. يەنى ئادەتتە بۇنىڭ سامان ھوسۇل ئېلىپ، مەن مۇشۇنىڭدىن پۇل تاپاي دەپ، سامان ئۈچۈن بۇغداي تېرىمايمىزغۇ؟ ئەسلى بۇغداي تېرىيمىز. لېكىن سامان شۇنىڭدىن، خاماندىن چىقىدۇ ئەمدى. ئەگىشىپ چىقىدۇ. كېۋەزنىڭ ئاشۇ چادىسىمۇ شۇنداق. وكذا بذر البطيخ والقثاء. قىسسا دېگەن مۇشۇ تەرخەمەك، شەيكاسى، ئاشۇنداق نەرسىنى قىسسا دەيمىز. ھەم بۇنىڭغا بەزى نېمىلەردە قوغۇن تاۋۇزمۇ كىرىپ كېتىدۇ. شۇنىڭغا يېقىن نەرسە. قوغۇن تاۋۇز، شەيكاسى، مۇشۇنداق نەرسىلەردە بۇنىڭ ئۇرۇقلىرى چىقىدىغۇ. بۇ ئۇرۇقنى مەسىلەن، گازىر پۇرچاق ساتىدىغانلار تايىتىنى قىلىپ، بۇنى ئايرىم قورۇپ سېتىشى مۇمكىن. لېكىن ئەمدى بۇ قوغۇن تاۋۇزلار مانا شۇنىڭدىن تاۋۇز ئۇرۇقى ھوسۇل ئېلىپ ساتاي دەپ قىلمايدۇ. لېكىن تاۋۇزنى نېمە قىلىدۇ، شۇنىڭغا ئەگىشىپ بۇ ئۇرۇقلار چىقىدۇ. ئاپتاپەرەسنىڭ شۇ ئاپتاپەرەسنىڭ ئۇرۇقى مەقسەت قىلىنىدۇ. لأن المقصود الثمر دون البذر. بۇنىڭدىن باشقا، مەسىلەن، دەرەخنىڭ، مەسىلەن، يېلىملىرى بار، ھەر تۈرلۈك نەرسىلەر بار. لېكىن ئۇنى مەقسەت قىلمايدۇ. قال ولا تحسب مؤونته والخرج عليه. ھازىر بىز سۇغىرىشقا قاراپ 10 پىرسەنتتىن 5 پىرسەنتكە تۆۋەنلەتتۇق، شۇنداقمۇ؟ بۇنىڭدا گەپ يوق. چۈنكى ھەدىستە شۇنداق ئايرىدى. ئەمما مەسىلەن، دېھقان كومباين پۇلى ياكى ئادەم ياللاپ ئىشلەتكەن بولسا، ئۇنىڭ چىقىمى، ئوغۇت چىقىمى، ئامبارلاش چىقىمى، يۆتكەش چىقىمى دەپ نۇرغۇن خامان چىقىمى دەپ ھەر خىل چىقىملار بار. مۇشۇ چىقىملارنى بىز ھوسۇل ئالغان چاغدا ئاشۇ ھوسۇلنىڭ قىممىتىدىن چىقىرىۋېتىپ تۇرۇپ، تەپقا ساپ قالغان، ساپ ھوسۇلغا ئۆشۈر بېرەمدۇق ياكى ئۇنى چىقارماي تۇرۇپ، ئاشۇ ھەممىدىن ئۆشۈرنى ئايرىمدۇق دېگەن مەسىلە. ھازىر ما كىتابتا قاراشتا ئۇ چىقىمنى ھېسابلىمايسىز، يەنى كۆتۈرۈۋەتمەيسىز دېمەكچى. مەسىلەن، 10 توننا ھوسۇل ئالدۇق دەيلى. 10 توننا ھوسۇل ئالدۇق، لېكىن بۇنىڭغا 5 توننا قىممىتىدە چىقىم كەتكەن. ئۇنداق بولسا بىز 10 توننىغا بېرىمىز. 5 توننا چىقىم خەجلەپ بولدۇم دەپ 5 توننا مايانغا ئايرىپ قويۇپ تۇرۇپ، 5 توننىغا ئاندىن يېرىم توننىنى بېرىدىغان ئىش يوق دەيدۇ. ما كىتابتا بايان قىلغان قاراش شۇ. لأنه صلى الله عليه وسلم أوجب فيه العشر. چۈنكى بۇ نەرسىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 پىرسەنت دەپ بەلگىلىگەن. فيتناول عشر الجميع. 10 پىرسەنت دېگىنى پۈتۈن ھوسۇلنىڭ 10 پىرسىنى دېگەن گەپ. چىقىم چىقىرىۋەتكەندىن كېيىن ساپ قالغىنىنىڭ ئەمەس. مۇئۇنە دېگەن پۈتۈن چىقىملارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ۋەل خەرج دېگەن ئادەم ياللاپ يا ماشىنا كىرالاپ قىلغان بولسا، شۇنىڭ ئىش ھەققى دېگەن گەپ. ئۇ خەرج. أم تسألهم خرجا، خەرج دېگەن ئۇجرە دېگەن مەنىدە. ولأنه صلى الله عليه وسلم خفف الواجب مرة. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 پىرسەنتنى سۇغۇرۇلۇش ئۇسۇلىغا قاراپ 5 پىرسەنتكە چۈشۈرگەن، يەڭگىللەتكەن. باعتبار المؤونة من العشر إلى نصفه، فلا يخفف ثانيا. نېمىكەن؟ چىقىملارنى چىقىرىۋېتىش ئارقىلىق ئىككىنچى قېتىم يەڭگىللىتىلمەيدۇ. بىر قېتىم يەڭگىللىتىلىپ بولدى. يۇقىرىقى شۇ ھەنىپىي مەزھەپنىڭ قارىشى ئىكەن. بۇ ناھايىتى جىڭچىكە مەسىلە. پۈتۈن دېھقانلار دۇچ كېلىدىغان، بىر كىم سورىسا، بۇنى ئېنىق بىر جاۋابنى ئالالمايدىغان مۇنداق بىر مەسىلە. ئەمما مۇشۇ مەسىلىدە باشقا قاراشلار بار. مۇشۇ مەسىلىدە قەرز ۋە چىقىملارنى ھەممىنى چىقىرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ساپ ھوسۇلغا ئاندىن بېرەمدۇ دېگەن مەسىلىدە، مۇشۇ چىقىملارنىڭ ئىچىدە ئۇرۇق سېتىۋالغان، ئوغۇت سېتىۋالغان، ئاشۇنداق قەرز ئالغان پۇلى بولۇشى مۇمكىن، شۇنى تۆلەش ئۈچۈن. ياللىغان ئىشچىلارنىڭ ئىش ھەققىگە، كېۋەز تېرىيدىغانلارغا نۇرغۇن پۇل بېرىدىغۇ. بۇ، بىز يۇقىرىقى بابتا الدين يمنع الزكاة دېگەن بىر مەسىلە بارغۇ. قەرز بولۇپ قالسا، زاكاتنى توساپ قويامدۇ دېگەن مەسىلە. شۇنىڭغا چېتىشلىق. مەسىلەن، دېھقاننىڭكى شۇ ھوسۇلنى ئالغان قەدەر نۇرغۇن چىقىم قىلىپ، خەقتىن قەرز ئېلىپ، ھۆكۈمەتتىن قەرز ئېلىپ، قەرزى بولغانلىقى، ئاشۇ قەرزى بار كىشى ھوسۇل ئالغاندىن كېيىن، ئادەت نورمالدا، مەسىلەن، پۇلنىڭ زاكىتى بولۇپ قالسا، قەرزنى چىقىرىۋېتىپتۇققۇ، قەرزنى چىقىرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن قېلىپ قالغان ساپ مۈلكىگە 2.5% بېرەتتى. ھەم مۇشۇ ئەھۋالدىمۇ، ئۆشۈرنىڭ ئەھۋالىدىمۇ ئاشۇنداق قىلامدۇق؟ مۇشۇنىڭدا راجىھ قاراش، بۇ ساھابىنىڭ ئوتتۇرىدىمۇ ئىختىلاپ بولغان مەسىلە. لېكىن راجىھ قاراش، يەمنەئ، قەرز بولۇپ قالسا، قەرزنى چىقىرىۋېتىمىز، دەيدۇ. بەزى ئۆلىمالار ساھابىلەردىن مۇشۇنداق، ئاي، زېمىننى تېرىشقا ئالغان قەرز ياكى ئۆزىنىڭ باشقا ئىشلىرىغا ئالغان قەرز، ئىككى قەرزنى ئايرىغانلىقى. لېكىن ئومۇمەن ئەمدى بىز بىر قاراشنى تاللاپ، شۇ بويىچە ئەمەل قىلدى دېسەك، قەرز بولىدىكەن، بۇ ئۆشۈرنى توساپ قويىدۇ. ئۇنداقتىن كېيىن قەرزنى چىقىرىۋېتىسىز. قەرزنى چىقىرىۋەتكەندىن كېيىن، باشقا چىقىمنى چىقىرىۋەتكەندىن كېيىن، ساپ قولىڭىزدا قالغان ھوسۇلغا ئۆشۈرنى، يەنى نىسپىل ئۆشۈرنى بېرىسىز دېمەكچى. ئەمما چىقىم مەسىلىسى كەلگەندە، قەرزدىن باشقا چىقىم مەسىلىسى، مانا كىتابتا كەلگەن مەسىلە، چىقىملارنى كۆتۈرۈۋېتەمدۇ دېگەن مەسىلىدە بىرىنچى قاراش، ھازىر مانا كىتابتا بايان قىلدىغۇ، بىر قېتىم 10%تىن 5%كە بىر يەڭگىللىتىش بولغاندىكىن، ئىككىنچى قېتىم بۇ چىقىملارنى چىقىرىۋېتىش ئارقىلىق يەڭگىللىتىلمەيدۇ. يەنى بۇ چىقىملارنى چىقىرىۋەتمەيمىز، ئالغان ھوسۇلنىڭ ھەممىگە 5% يا 10% سۇغۇرۇش ئەھۋالىغا قاراپ، كەلگەن يەردە ئۆشۈر بېرىمىز دېگەن قاراش ھەنەپىي مەزھەپنىڭ قارىشى. يەنە بىر قاراش بار. مۇشۇ چىقىمنىڭ ھەممىنى چىقىرىۋەتكەندىن كېيىن 10% بېرىدۇ. 5% ئەمەس. چىقىمنىڭ ھەممىنى چىقىرىۋەتكەندىن كېيىن 10% دەپ. بۇ بىر قاراش. مەسىلەن، چىقىم بىلەن سۇغارغان بولسا، چىقىمنى چىقىرىۋەتكەندىن كېيىن، چىقىمسىز سۇغارغان بولدى، 10% دېمەكچى ئىكەن. يەنە بىر قاراش، چىقىمنى ئاشۇ ھوسۇلنىڭ ئۈچتىن بىرىدىن ھالقىمىغان ھالەتتە چىقىمنى چىقىرىۋېتىمىز. ئۈچتىن بىرىدىن ئېشىپ كېتىدىغان بولسا، ئۇنى چىقارمايمىز. خۇددى الثلث والثلث كثير دېگەندەك. ئەمما بەزى ھەدىسلەردە زاكاتچى خادىمغا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دع الربع أو الثلث دېگەن. زاكات يىغقان چاغدا بىر باغنىڭ، مەسىلەن، 4 مو يەر بولغان بولسا، 1 مونىڭكىنى ھېسابلىماي، 3 مونىڭكىنى ھېسابلاپ، مۇنداق دېگەندەك ھەدىسى بار. شۇنىڭغا قاراپ، ئاشۇ ئۈچتىن بىر يا تۆتتىن بىرنى خۇددى بىر چىقىملارغا ھېسابلاپ قوي دېگەندەك بىر نېمە بارمۇ شۇندا دەپ، ئۈچتىن بىر، تۆتتىن بىردىن ئاشمىسا، چىقىمنى چىقىرىۋېتىمىز دەپ قارىغان. بۇ مالىكىي ئۆلىمانىڭ قارىشى. ئەنە مۇشۇ ھازىرقى زاماندا بىر ھەيئەت، الهيئة الشرعية العالمية للزكاة. يەنى ھازىرقى زاماندا مۇشۇ زاكات مەسىلىلىرىنى تەتقىق قىلىپ، شۇنى باش قاتۇرۇپ، شۇنى قارارنى ئېلىپ، قۇرۇلتاينى ئېچىپ، ئۆلىمانى يىغىپ قىلىدىغان بىر ھەيئەت. مۇشۇ ئۈچتىن بىردىن ئاشمىغان مىقداردا چىقىمنى چىقىرىۋېتىمىز دېگەن مۇشۇ قاراشنى تاللىغان. مۇشۇ مۇۋاپىق ئىكەن دەپ. ئۇنداق بولغاندىكىن بىز باشتا قەرزنى بىر چىقىرىۋەتتۇق، شۇنداقمۇ؟ ئاندىن چىقىمنى چىقىرىۋېتىمىز دەيمىز. چىقىمنى ئۈچتىن بىر دائىرىدە چىقىرىۋېتىمىز. ئاندىن قېلىپ قالغىنى، مۇشۇ ساپ ھوسۇلكەندە، بۇنىڭدا ئوندىن بىر، سۇغۇرۇش ئەھۋالىغا قاراپ، يا ئۈچتىن بىر دائىرىسىدىكى چىقىمنى ھېسابلاپ، قالغىنىنى ھېسابلىمايمىز. چۈنكى قەرز ئۇ نېمىنىڭكى؟ خەقنىڭ ھەققى. مەسىلەن، 9 توننا ھوسۇل ئالدى دەيلى. 9 توننىنىڭ ئۈچتىن بىرى 3 توننا بولدىمۇ؟ ئەگەر بۇ 5 توننىغىلا چىقىم قىلغان بولسا، 3 توننا چىقىم چىقىرىۋەتتۇق، 2 توننىنى چىقارمايمىز دېمەك. بۇ ئەمدى مۇشۇ نەچچە خىل قاراشتىن بىر قاراشنى مۇۋاپىق دەپ تاللىغان، جىق ئىقتىسادىي تەتقىقاتلارنى ئېلىپ بېرىپ يۈرۈپ تاللىغان قاراش. ئەمدى بىز مۇشۇ قاراش بويىچە نېمە قىلساقمۇ بولىدۇ، پەتىۋا. ئۈچتىن بىردىن ئاز بولسىمۇ شۇنى چىقىرىۋېتىمىز. لېكىن ئۈچتىن بىردىن ئېشىپ كېتىپ قالسا، ئۈچتىن بىرنى چىقىرىۋېتىپ، ئۇنىڭ قالغىنىنى چىقارمايمىز. ياق، سۇغىرىش ئەھۋالىغا قاراپ. ھازىر بۇ سۇغىرىشنىڭ ئەھۋالى بىر گەپ، باشقا چىقىمنىڭ ئەھۋالى بىر گەپ. بىكارلىق ئۇسۇلدا سۇغارغان بولسا، بۇ نەس، ھەدىستە نەس بەلگىلەۋەتتى. 10% دېگەن. بىز ئاشۇ چىقىمنى چىقىرىۋېتىپ، قەرزنى چىقىرىۋەتكەندىن كېيىن قېلىپ قالغاندا 10% بېرىمىز. ئەگەر پۇللۇق ياكى چىقىم بىلەن سۇغۇرۇلغان يەر بولسا، ھەممىنى چىقىرىۋەتكەندىن كېيىن 5% بېرىمىز. بۇ مۇنداق جىقكەن. بۇنى شۇنداق ئولتۇرۇپ ئايرىمىساق، ھەممىسى قوچىلىپ كېتىدۇ. مانا بەشتىن كېيىن چىقارغان پۇلدا قانداق بولسۇن، چىقىم ئاز بولسۇن، كۆپ بولسۇن، بېرىش بار. ھە، چىقىمنى چىقىرىۋېتىمىز دېگەن. چىقىمنى چىقىرىۋېتىشتە ھەيئەت بۇنىڭدا ئېنىق قارار قىلدى. ئەمدى ما يېڭى مەسىلە. وقال أبو يوسف رحمه الله فيما لا يوسق كالزعفران والقطن. ۋەسق دېگەننى بىز كەمچەن دېدۇق. كەمچەن. بەزى ئاشلىق، مەسىلەن، بۇغداي، خورما دېگەندەك نەرسىلەر ۋەسق بىلەن كەمچەنلىنىپ سېتىلىدۇ ئۆز ۋاقتىدا. يەنى بەزى نەرسىلەر ۋەسق بىلەن كەمچەنلىنىپ سېتىلالمايدىغان. مەسىلەن، زەپەر دېسەك، ئۇنى ۋەسقنى تولدۇرۇپ، شۇنداق بولسا چىقمايدۇ. ناھايىتى يىغىنچاق، ئىخچام نەرسە. پاختىمۇ، مەسىلەن، نەچچە تاي نېمە قىلساق، بىر ۋەسقنىڭ ئېغىرلىقى بولۇشى مۇمكىن. ياكى ئۇ ۋەسققە مەلەڭ نەرسە بۇ. ھە، مۇشۇنداق ۋەسق بىلەن كەمچەنلەنمەيدىغان بىر تاۋار بولۇپ قالسا، قانداق قىلىمىز دېگەن مەسىلە. يجب العشر إذا بلغت قيمته قيمة خمسة أوسق من أدنى ما يدخل تحت الوسق كالذرة والدخن. دۇخن دېگەن ئارپىنىڭ بىر تۈرى. ئەبۇ يۈسۈپ مۇنداق بىر چارە ئوتتۇرىغا قويۇپتۇ. بۇنداق ئىخچام يا مېلەڭ نەرسىلەردە بىز مۇشۇ ئاشلىقنىڭكى ئەڭ باھاسى تۆۋەن ئاشلىق باھاسى بويىچە 5 ۋەسقنىڭ باھاسىنى شۇنداق بېكىتسەك، ئاشۇ نەرسىنىڭ زەپەر، پاختا نەرسىنىڭكى ئاشۇ ئۆلچەمگە يەتكىنىنى نىساب دەپ ھېسابلايمىز دېمىش. لأنه لا نص فيهما. يەنى زەپەر بىلەن قۇتۇندا نەس يوق دېمەكچىما؟ ھە، ئىككى نەرسە لا نص فيهما. ولا سبيل إلى نصب النصاب بالرأي. ئۇنداقتىن كېيىن بۇ ئىككى نەرسە زەپەر بىلەن پاختىدەك نەرسىنى بىز نىسابنى ئۆزىمىزنىڭ كاللىسى بويىچە بېكىتەلەمدۇق؟ بېكىتەلمەيمىز. فتعتبر قيمة المنصوص عليه. مەنسۇس ئەلەيھى ئاشۇنداق ئاشلىق نەرسىلەر. الذرة والشعير دېگەندەك. شۇنىڭ قىممىتىنى ھېسابلايمىز. كما في عروض التجارة. تىجارەت تاۋارلىرىدىمۇ شۇنىڭ قىممىتىنى ھېسابلايتتۇق. واعتبرنا بالأدنى. نېمە ئۈچۈن ئەڭ ئەزىنى ھېسابلايمىز دېسە، نظرا للفقراء. مۇمكىن قەدەر پەقىرلىكى بىر نەرسە تەگسۇن قولىغا دەپ شۇنداق قىلىمىز. ئەمدى ھازىرقى قاراشلاردا، مەسىلەن، شەيخ قەرداۋىدەك ئۆلىمالار ئوتتۇرانى ھېسابلايمىز. مۇشۇ قاراشنى تاللاپ، ئوتتۇرانى ھېسابلايمىز. وقال محمد رحمه الله: إذا بلغ الخارج خمسة أمثال أعلى ما يقدر به نوعه وجب العشر. أعلى ما يقدر به نوعه دېگەن ئاشۇ تاۋارنى ئادەتتە نېمە بىلەن ئۆلچەيدۇ؟ مەسىلەن، زەپەرنى نېمە بىلەن ئۆلچەيدۇ؟ مەسىلەن، سە بىلەن ئۆلچىشى مۇمكىن ياكى كىلو بىلەن ئۆلچىشى مۇمكىن. مەسىلەن، پاختىنىچۇ تاي بىلەن ئۆلچىشى مۇمكىن. بىر تاي، ئىككى تاي دەپ، مەسىلەن. يا تاغار دەپ ئۆلچىشى مۇمكىن. ئاشۇ ئۆلچىنىدىغان نەرسىنىڭ ئەڭ يۇقىرى ئۆلچىمى بويىچە، ئەڭ يۇقىرى ئۆلچىمى، مەسىلەن، بىر تاي دېسەك، پاختىنىڭ. ئاشۇ بويىچە ھېسابلايمىز. ئۆلچەم تاي بولسا پاختىدا، 5 تايدا نىساب تولدى دەيمىز. ئەگەر زەپەردىن سە بىلەن ساتىدىغان بولسا، 5 سەدە ئۆلچەم توشتى دەيمىز. ففي القطن خمسة أحمال. مەسىلەن، ئۆلچەم بويىچە، مۇشۇلار ئۆز ۋاقتىدىكى ئۆلچەم بويىچە ئىمام مۇھەممەد دەپ بېقىپتۇ. ئىمام مۇھەممەدنىڭ زامانىدا بۇ پاختىنى ھىمل بىلەن ئۆلچەيدىكەن. ھىمل دېگەن، ھىملى بەئىر دېسەك، شۇ بىر ئۇلاغنىڭ يۈكى. ئۇلاغقا ئارتقىلى بولىدىغان يۈك. ياكى ئىنسان بولسا، بىر ئىنسان ئۈستىگە يۈدۈپ كۆتۈرەلەيدىغان بىر مىقدار. بىر يۈدۈم دەمدۇ؟ كل حمل 300 من. ھەر بىر يۈدۈم 300 مەن دەيدۇ. مەن دېگەن بۇمۇ ئېغىرلىق ئۆلچىمى. ئىككى رادىكالدىن 800 گرام، 812 گرام ئەتراپىدا. 300نى 800 گرامدىن كۆپەيتسەك قانداق بولىدۇ؟ 240 كىلو بولامدۇ؟ شۇنداق بىر نەرسە. بەلكىم تۆگە كۆتۈرىدىغان يۈك بولۇشى مۇمكىن. ويروى 320 منا، 320 مەن دەپمۇ رىۋايەت قىلىنىپتۇ. وفي الزعفران والسكر، زەپە بىلەن شېكەردە خمسة أمناء، 5 مەن. كۆمۈرلۈككە قانچىلىك بولسا، ئۇنى مەن دېگەن ئىكەن. مەننىڭ 812 گرام. 2 رىتل، رىتل دېگەن 405 گرامدەك نەرسە. مۇد دېسەكمۇ بولىدۇ شۇ. مۇد دېگەن مەن بىلەن ئوخشاش. 4 مەن، يا 4 مۇد 1 سا بولىدىغۇ. كما اعتبر في المنصوص أعلى ما يقدر به وهو الوسق. ھەمدە ھەدىسلەردە كەلگەن بەلگىلەشلەردە ئەڭ يۇقىرى كەمچەن ھېسابلانغان، ئۇ بولسىمۇ ئاشۇ ۋەسق. ۋەسق ئەڭ چوڭ كەمچەن. فكان معنى جامعا فصح القياس. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئەڭ چوڭ بىر ئۆلچەم بولغاچقا، مۇشۇ ئۆلچەم ھەممە ئۆشۈر ۋاجىپ بولىدىغان نەرسىنى توپلىيالايدىغان، ھېساب بولىدىغان بىر ئۆلچەم بولغاچقا، بىز مۇشۇنى قىياس قىلساق توغرا بولىدۇ دېمەكچى. ھەر مۇشۇ نىسابنى ئاشۇ پاختا، زەپەدەك نەرسىلەردە ۋەسق بىلەن كەمچەنلەنمەيدىغان نەرسىلەر بولۇپ قالسا، بىز قانداق بېكىتىمىز؟ بۇنى 5 ۋەسق دەيلى دېسەك، 5 ۋەسققە قاچىلاپ بىز كەمچەنلىمەيمىز. شۇڭا ئاندا زەپەدەك نەرسىلەردە ئەڭ تۆۋەن ئۆلچەمدە نېمە قىلىمىز دېمەكچى. مۇھەممەدنىڭ قارىشى ئوخشىمىدى. مەسىلەن، پاختىدا ساقلىغىلى بولىدىغان دەيدۇ، لېكىن قۇت ئەمەس ئۇ. ھەم بۇنىڭدا قاراشتا ناھايىتى نەچچە خىل كەتتى، تۆت-بەش خىل قاراش بولۇپ كەتتى. لېكىن ئەمدى بىز شۇ ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى بويىچە ماڭدۇق. ئەنە مۇشۇ مەسىلىدە ئەبۇ يۈسۈپ بىلەن مۇھەممەد ئاشۇنداق بىر بەلگىلەپ باقتى، شۇنداقمۇ؟ ئەبۇ يۈسۈپنىڭ قارىشى شۇ كۈچلۈك. ئەبۇ يۈسۈپنىڭ قارىشى كۈچلۈك. لېكىن بەزى ئۆلىمالار نېمە دېگەن؟ ئالتۇن كۈمۈشنىڭ نىسابى بارغۇ، ئالتۇن كۈمۈشنىڭ نىسابىنى مۇشۇ يەردە شۇنى ھېساب قىلىمىز. 5 ۋەسەقنىڭ نېمىسىمۇ، ئالتۇن كۈمۈشنىڭ نىسابى شۇ ئۇدۇل كېلەتتى ئۆز ۋاقتىدا. 1 ۋەسەق 40 تەڭگە ئىدى، 5 ۋەسەق 200 تەڭگە ئىدى. ئالتۇن كۈمۈشنىڭ نىسابى كۈمۈشنىڭ 200 تەڭگە، ئالتۇننىڭكى 20 مىسقال، چۈنكى 10 تەڭگە 1 مىسقالغا ئۇدۇل كېلەتتى. ئۇنداق بولغاندىكىن ھازىر شۇ ھوسۇل قارايمىز. ئەگەر كىلولاپ 650 كىلو ئەتراپىدا ھوسۇل چىققان بولسا، بۇ نىسابقا يەتتى دەيمىز. ئەگەر كىلولىغىلى بولمايدىغان، ئاشۇنداق پاختىغا ئوخشاش مىلەڭ ياكى زەپەگە ئوخشاش بەكلام ئىخچام، يەڭگىل نەرسىلەر بولۇپ قالسا، ئۇنىڭ قىممىتى بويىچە ئالتۇن كۈمۈشنىڭ باھاسىدىكى 85 گرام ئالتۇننىڭ نىسابىنى ھېساب قىلىپ تۇرۇپ، ئۇنىڭغا يەتسە، ئاندىن ئۆشۈر ئايرىيمىز. 85 گرام ئالتۇننىڭ باھاسىنىڭ 25 مىڭ كوي دېسەك، مەسىلەن، 25 مىڭ كويغا يارىغۇدەك ھوسۇل بولاپ قالسا، نىساب بولدى دەيمىز. يەنى ھوسۇلنىڭ ھەممىسىنىڭ تۈرى ئوخشىمايدۇ. مەسىلەن، قىممەت چايلا بار، مەسىلەن، كىلوسى پالان پۇل، بۇ جىق چىقىدۇ. چىلان پالان پۇل چىقىشى مۇمكىن. بۇنىڭدا ئۆلىمالار ئەبۇ يۈسۈپ مۇھەممەدنىمۇ ئىختىلاپلىشىپتىكەن. ئۇندىن كېيىنكىلەرمۇ ئىختىلاپلىشىپ، ھازىرغا قەدەر ئىختىلاپ بار. ئەمدى ھازىر شۇ ئۆلىمالاردىن ئاشۇ پۇل ئۆلچىمى بىلەنلا بىر تەرەپ قىلىمىز دېگەنلەرمۇ خېلى بار. مۇشۇمۇ بىر خىل قولاي ئەمدى. قال ووقت الوجوب. ۋاقتۇل ۋۇجۇب دېگەن زاكات قاچان بوينىغا ئارتىلىدۇ بۇنىڭ دېمەك. ئاشۇ ئۆشرە بوينىغا ئارتىلىدىغان ۋاقىت قاچان؟ عند أبي حنيفة رحمه الله عند ظهور الثمرة. ئەبۇ ھەنىفە بىلەن بىللە زۇفار بار. ئىككىيلەن زۇھۇر سەمەر دېگەن شۇ مېۋە چېكىلىپ، يەي دېسە يېگىلى بولىدىغان، غورى مەسىلەن ئالا بولدى، ئۈزۈم چېكىلدى. ھەر مېۋىنىڭ مەسىلەن ئۈزۈپ يەي دېسە، باش بۇرنىنى يېگەندەك بولىدىغان، ئەچىرىپمۇ ساتقىلى بولىدىغان ۋاقتى. بۇ مەسىلىدە ئىمام ئەبۇ ھەنىفە بىلەن زۇفار مېۋىنى بىز ئۈزۈپ تېخى، رەسمىي يېشىكلىككە قاچىلاپ، تاغا قاچىلاپ قىلمىساقمۇ، ئۈزۈپ يېسەك يېگىلى بولىدىغان ۋاقىت بولسا، دەسلەپ باش بۇرنى پىشسا يا چېكىلسە، شۇ چاغدا شۇنداق قاراپلا، ھە، زاكات ئەمدى گەدەنگە ۋاجىپ بولدى دەيمىز دەيدۇ. بۇ بىرىنچى قاراش. وعند أبي يوسف عند الإدراك. ئەبۇ يۈسۈف راۋۇرۇس پىشقان چاغدا، مەيۋالاپ پىشقان چاغ. يەنى شۇ چاغدا، مەسىلەن، ئومىنىمۇ بىز ئۇرايدىغان ۋاقىتقۇ، ھە، ئۇرايدىغان ۋاقىت بولسا، شۇ چاغدا ئاندىن گەدەنگە ۋاجىپ بولىدۇ، دېدى. وعند محمد إذا حصل في الحظيرة. ھەزىرە دېگەن قوتان دەپتۇ، لېكىن بۇ ئەل-جەرىن دەيدۇ. جەرىن، مەسىلەن، ئامبار ياكى گەمىدەك مېۋە-چېۋىنى ئەچىرىپ، قۇرۇتۇپ ياكى ساقلايدىغان ئۆيلەر. قوغۇن نېمە قىلغانلارمۇ بىر جايغا ئەچىرىپ ساقلايدىغۇ. سۆرۈن گەمە ئۆيدە ساقلايدۇ. ئاشۇنداق ئۆيگە ئەچىگەن چاغدا، شۇ چاغدا ئاندىن زاكات ۋاجىپ بولىدۇ دەپتۇ. يەنى مۇھەممەد ھازىر ئەڭ ئاخىرى سۆزلىدى. بۇنىڭ پەرقى بار. يەنى بۇ ھازىر زاكات ۋاجىپ بولۇپ، مانداچە، ئۇنداچە دېيىشتە بۇنىڭ پەرقى چىقىدۇ. شۇڭا ثمرة الخلاف فيما إذا استهلكه بعد الوجوب. ئاشۇ بىر ۋاقىتنى بېكىتتۇققۇ بىز. شۇ چاغ ئۆشرى بوينىغا ۋاجىپ بولغان دېگەن ۋاقىتنى بېكىتسەك، كېيىن بۇنى يەپ، ئىستېمال قىلىپ، باشقىلارغا سوۋغات قىلىۋېتىپ قالسا، ئۇنىڭ ئۆشرىسى گەدىنىدە بار دەيمىز. ئەگەر ئوغرى ئېلىپ ياكى ھايۋانلار يېۋېتىپ زىيان بولسا مەيلى، كەتتى. لېكىن ئۆزى ئىشلىتىپ قالسا، بۇ چاغدا گەدىنىگە زاكات ۋاجىپ بولۇپ قالدى، زاكات تۆلەيسەن دەيمىز. نېمىدىمۇ شۇنداق دېدۇققۇ، ئىلگىرىكى مەسىلىلەردە. يضمن العشر. ئۆزى ئىستېمال قىلىۋەتكەن بولسا، ئۆشرىنى تۆلەيدۇ. وقبله لا. ئۇندىن ئىلگىرى ئىستېمال قىلغان بولسا تۆلىمەيدۇ. مەسىلەن، ئەبۇ ھەنىفە چېكىلگەن چاغدا دېدى. چېكىلىشتىن بۇرۇن غۇراپ ھالەتتە ئۈزۈپ-ئۈزۈپلا ھېچقانداق قىلىپ، يا شىرنە قاينىتىپ، ئاندا ئىشلىتىۋەتكەن بولسا، ئۇ زاكات كەلمەيدۇ، زاكاتتىن قۇتۇلدى دېگەن. ئەبۇ يۈسۈف پىشقان چاغقا قەدەر يەپ ئىشلەتكەن بولسا، ئۇنىڭ زاكات ھېسابلىمايمىز. مۇھەممەد گەمىگە ئەچىرىشتىن بۇرۇن ئىشلىتىۋەتكەن بولسا، زاكات ھېسابلىمايمىز. گەمە ئۆيگە توشۇشتىن بۇرۇن، چەللىدىكى ۋاقىتتا ئۈزۈپ يېۋەتكەن بولسا، زاكات كەلمەيدۇ دەيمىز. يەنى ئاشۇ يېگەن مىقدارى ئۆشرىنى ھېسابلاپ گەدىنىگە ئارتمايمىز. لېكىن قېلىپ قالغىنىدا ئۆشرى بار. مەسىلەن، 10 توننا ھوسۇل چىقىدىكەن دەيلى. 10 توننىنىڭ 1 توننىنى ئۇ مېۋىنى ئۈزۈپ، گەمىگە ئەچىرىشتىن ئىلگىرى سوقۇۋېتىپتۇ. ئۆشرىنى 9 توننىغا بېرىدۇ. 10 توننىغا ئەمەس. ئەبۇ ھەنىفىنىڭ نېمىسىدە، چېكىلگەن تارتىپ تېخى چەللىدە ئۈزمىگەن ئۈزۈم بولسا، ئاشۇ يەپ ئىستېمال قىلىۋەتسەڭ، گەمىگە ئەچىرىشتىن بۇرۇن بولسىمۇ، 10 توننا بولغان بولسا، 10 توننىغا زاكات بېرىسەن. بۇ ھوسۇلنى ئادەتتە ئۆشرىچى قانداق قىلىدۇ؟ توڭ ھالەتتە كېلىپ، ئېتىزلىق يا شۇ باغقا ياكى چەللىگە قاراپ، مۇنداق قاراپ، مانچە مو يەردىكى باغكەن، مانچە مو يەردىكى بۇغدايكەن دەپ، بۇنىڭ مانچە ھوسۇل چىقىدۇ دەپ تەخمىنەن پەرەز قىلىپ يېزىۋېتىدىغان نەرسە. مەسىلەن، زاكاتچى ھازىر ئاشۇ ئەمدى تېخى مايسا ئۆسۈپ چىققان چاغدا كېلىپلا 10 مو يەرگە بۇغداي تېرىپلا دەپ، بۇنىڭدىن 10 توننا بۇغداي چىقىدۇ دەپ دەپتەرگە يېزىۋېتىمدا، كېيىن ئورۇلغان چاغدا كېلىدۇ زاكات. ھە، سىز 10 توننا بۇغداي چىقىدىكەن دەپ يېزىپكەنمىز، 10 توننا 1 توننا ئەكەلسىلەر دەيدۇ. يا ئۇ چاغدا، ياق، ماڭا 2 توننىلا چىقتى دېسە ئۇنىمايدۇ. چۈنكى بۇ نېمە ئىشلاردا شۇ تەجرىبىگە ئاساسەن قانچە چىقىدىغىنى ئاساسەن مەلۇم. بىر ئاپەت، بىر نەرسە بولۇپ كەتمىسە، نورمالدا مۇنچە چىقىدۇ. ما باغدىن، مەسىلەن، 2 توننا ئۈزۈم چىقىدۇ دەپ نېمە قىلالايدۇ. ئەمدى ئاپەتكە ئۇچراپ قالسا، ئاشۇ قولۇم قوشنا، دادىجانلار ئاپەتكە ئۇچرىغانلىقىنى، ما ئاپەتكە ئۇچرىغان، بىزنىڭ شۇ يېزىنىڭ ھەممىسىگە مۇشۇنداق سۇ ئاپىتى كەلگەن، ھاشارات ئاپىتى كەلگەن دەپ بۇنى ئىسپاتلىسا، ئۇ چاغدا كۆتۈرۈپ تۇرغان. بولمىسا، ئۇ زاكاتنى ئۆشرىنى ئوغرىلايدۇ. خەيبەرگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇھەممەد ئىبن مەسلەمەنى ئەۋەتىپتىغۇ، ھەرزىل تەمىر. شۇ چاغدا بېرىپلا مانچە مو خورما زارلىققا بۇنىڭ مانچىدەك خورما چىقىدۇ دەپ يېزىپ قويۇپ كەتتى. كېيىن ئاندىن خورما چىققان چاغدا بېرىپلا مانچە، ئۇ چاغدا ئۇنداق ھېسابلاۋاتمايلا بۇرۇن يازغىنىنى ئالغان گەپ. بۇنى ئۆزى ئىشلىتىۋەتكەن تەقدىردە تۆلەيدۇ دېگىنى. ئەبۇ ھەنىفە مەسىلەن شۇ ئەمدى زۇھۇرى سەمەرە زاكاتچى كېلىپ دەپتەرگە يازىدۇ دېگەن بولۇشى مۇمكىن. شۇ چاغدا كېلىپ، ساڭا مانچىلىك ۋاجىپ بولىدىكەن دەپ يازىدۇ دېمەكچى بولۇشى مۇمكىن. لېكىن بۇنىڭ نېمىسى ئاساسەن ئۇندا نەتىجىسى، مانا ئۆشرىچى كەلگەن بويىچە قاچان يازغان بولسا شۇ يازغىنىنى ئالىدۇ. لېكىن مەسىلەن بۇ فيما بينه وبين الله، بۇ بىر قىسمىنى ئەمدى يېۋېتىپ كېيىن مۇشۇنداق ھوسۇل چىقتى دەپ ئولتۇرغان بولسا، زاكاتچى شۇنىڭ ئۆلۈپ كەتكەن بولسا، لېكىن بۇ گەدىنىدە زاكات بار، تۆلەيدۇ دېگەن مەزمۇن. يەنى ئاشۇنى ئادا قىلمىساڭ سېنىڭ زىممەڭ باراۋەر بولمايدۇ دېگەندەك. وعندهما في هذا. ئىككىيلەننىڭ قارىشىدىمۇ بۇ تالاش-تارتىشنىڭ پايدىسى نېمىدە كۆرۈلىدۇ؟ بىرىنچىسى، ئۆزى ئىشلىتىۋەتكەن نەرسە بولۇپ قالسا، ئاشۇنىڭغا زاكىتىنى بېرىدۇ. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ نەزىرىدىن شۇنداق. ئىككىنچى مەسىلە، في تكميل النصاب. نىسابنى تولۇقلاشتا پايدىسى بار بۇنىڭ. قانداق؟ 5 ۋەسق ئاشلىق چىقىدىكەن. لېكىن 1 ۋەسەقنى گەمىگە ئۆتكەچتىن بۇرۇن ئىستېمال قىلىۋېتىپتىكەن. راست پىشقاندىن كېيىن گەمىگە ئۆتكەچتىن بۇرۇن 1 ۋەسەقنى يېيىۋەتكەن بولسا، بۇ چاغ 4 ۋەسەق قالدىمۇ ھوسۇل؟ 4 ۋەسەق كەلمەيدۇ دەيتتۇق. لېكىن بۇلار نېمە دەيدىكەن؟ ياق، شۇ چاغدا نېمە قىلغان بولسا، ئۇندىن كېيىن بىز يېۋېتىپ قالغان بولساق، ئاشۇ نىسابنى ئاشۇنىڭ بىلەن تولۇقلىۋېتىمىز. بىر ۋەسقىنى يېۋەتكەن بولسىمۇ، پىشقاندىن كېيىن، لېكىن گەمگە ئاپىرىش ئارىلىقىدا يېۋەتكەن بولسا، ئەبۇ يۈسۈف دېگەندە پىشقان چاغدا ۋاجىپ بولىدۇ دېگەنما؟ ئۇنداق ئىكەن، پىشقان چاغدا ۋاجىپ بولغان چاغدا بۇ 5 ۋەسق. ئەمدى ھازىر 4 ۋەسق قالغان بولسا، يا، بىر ۋەسقنىمۇ قېتىپ ھېسابلاپ 5 ۋەسق ئۆلچەمگە توشقان، ئەمدى سەن ئۆشرى ئايرىسەن دەيدۇ. بولمىسا 4 ۋەسق بۇ ئۆشرى ۋاجىپ بولغان نىساب تولمىدى دەپ تۇرۇلۇشى مۇمكىن. يەنى مۇشۇ تاللاشتا ئاچقان ئەمدى بىر ئىككى مەسىلىدە نەتىجىسى كۆرۈلىدۇ دېمەكچى. ئاشۇنداق دەپ بولاپ، وعندهما في هذا، ما ئىككىلىنىڭ نەزىرىدىمۇ مۇشۇنداق. مۇشۇ مەسىلىدە يەنە نېمىسى چىقىدۇ؟ ئەسىرى كۆرۈلىدۇ. ئىككىلىنىڭكىدە يەنە قوشۇمچە بىر ئەسىر تەكمىلىي نىساب. چۈنكى ئەبۇ ھەنىفە نىساب دېگەن نەرسە يوق دېگەن. ئىككىلەن نىساب مەسىلىسى بار دېگەندىكىن، ئىككىنچى بىر مەسىلىدىمۇ بۇنىڭ نەتىجىسى كۆرۈلىدۇ دېمەكچى. شۇڭا ساھىباننىڭ نېمىسىدە تەكمىلىي نىساب پايدىسى بار دېمەكچى. قال وفي العسل العشر قل أو كثر إذا أخذ من أرض العشر. يەنى ھەسەلدە ئۆشرى بارمۇ يوقمۇ دېگەن مەسىلە. ھەنىپىي مەزھەپنىڭ قارىشىدا ئۆشرى زېمىنى بولاپ قالسا، ھەسەل ئاز بولسۇن، جىق بولسۇن، ئۆشرى كېلىدۇ دېدى. بۇ ئىمام ئەھمەدنىڭمۇ قارىشى. لېكىن ئىمام ئەھمەدنىڭكىدە ئۆشرى زېمىنى بولسۇن، خەراج زېمىنى بولسۇن ئوخشاش. شاپىئىدىمۇ بىر قاراشتا مۇشۇ ھەسەلدە ئۆشرى بار دەپ قارايدۇ. ئەمما ھەنىپىي مەزھەپتە ئەردۇ ئۆشرى دەپ شەرت قىلىشتا، ئەردۇل خەراج بولاپ قالسا، ئۇنىڭ بېجىنى بەرگەندىن كېيىن يا خەراج بېرىدۇ، يا ئۆشرى بېرىدۇ دېگەن. ئەگەر تاغدا يا چۆل باياۋاندا شۇنداق يەر بولۇپ قالسا، ئۆشرى زېمىنىگە ئوخشاشلا ئۆشرى بېرىدۇ. لأن النبي صلى الله عليه وسلم كتب إلى أهل اليمن أن يؤخذ من العسل العشر. ھەسەلدىن ئۆشرى ئېلىڭلار دەپ مەكتۇپ يېزىپتىكەن يەمەن ئەھلىگە. ئەنە بۇ ھەسەلدە ئۆشرى كېلىدۇ دېگەن ھەدىسلەر بار. بىر-بىرلەپ تەكشۈرسەك، ئاجىز، ئاجىز، ئاجىز بۇنداق چىقىشى مۇمكىن. لېكىن بۇ بەك كۆپ يوللار بىلەن كەلگەچكە، بۇنى ھەممىنى بىر توپلىسا، رەت قىلىۋەتكىلى بولمايدىغان دەرىجىدە بىر دەلىل بولۇپ چىققاچقا، ھەنىپىي مەزھەپ مۇشۇنى تۇتتى. ئىمام مالىك، شافىئى ۋە ئىبن ئەبى لەيلە بۇلار ھەسەلدە ئۆشرى يوق دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ سەھىھ بىر ھەدىس يوق. ئەمدى بۇ بىر ھايۋاندىن چىققان نەرسە، ھاشاراتتىن چىققان نەرسە. خۇددى مەسىلەن، كالىدىن سۈت چىقسا، بۇنىڭ كەلمىگەندەك، بۇنىڭ كەلمەيدۇ دەپ قارايدۇ. لېكىن بۇ مەسىلىدە ھەنىپىي مەزھەپنىڭ قارىشى شۇ كۈچلۈك. نېمە ئۈچۈن؟ بىرىنچىسى، ئاشۇ ھەسەلدە ئۆشرى كېلىدۇ دېگەن نەچچە يولدىن كەلگەن، ھەر بىرى ئۆز ئالدىغا ئاجىز بولسۇن، لېكىن يوللىرى بەك كۆپ بولغاچقا، بۇنىڭ توپلىمى دەلىللىككە يارايدۇ دەپ قارايدۇ. ئىككىنچىسى، زېمىندىن ئالغان ھوسۇلغا زەكەت كېلىدىغان دەلىللەرنىڭ ئومۇمى شۇ ھېساب. ومما أخرجنا لكم من الأرض. ھازىر مۇشۇ ھەسەل زېمىندا ئۆسكەن گۈل-گىياھدىن كەلدى. ئۇنداقتىكىن زەكەت كېلىدۇ دېمەكچى. مۇشۇ قاراش كۈچلۈك. ھەم زىرائەت ھوسۇللىرىغا قىياس قىلسىمۇ، مۇشۇ قاراش كۈچلۈك چىقىدۇ. وعن أبي يوسف العشر في العسل مجمع عليه ليس فيه اختلاف عن رسول الله صلى الله عليه وسلم. ئىختىلاپ يوق دەپتۇ، لېكىن بۇ كەلگەن رىۋايەتلەر ئاجىز. وقال أبو يوسف رحمه الله: إذا بلغ 10 أرطال ففيه رطل. ئەبۇ يۈسۈف ئەمدى زېمىندىن چىققان نەرسىنى نىساب بار دېدىغۇ. ئەبۇ ھەنىفە نىساب يوق دېگەن. شۇڭا ھەسەلدىمۇ ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ئۆشرى بار دېدى ئەبۇ ھەنىفە. ساھىبان نىساب بېكىتىدىغان بولغاچقا، ماڭا نىساب بېكىتىپ بېقىشقا تىرىشتى. 10 رىتىلغا يېتىپ قالسا 1 رىتىل، 10 جىڭ بولۇپ قالسا 1 جىڭ. وفي رواية كتاب الزكاة، جامى سەغىردىكى كىتابى زاكاتتا ئەبۇ يۈسۈفكە مەنسۇپ قىلىنغان قاراش، خمسة أوسق. بۇمۇ زېمىندىن چىققان ھوسۇل بولغاچقا، 5 ۋەسقنى ئۆلچەم قىلىمىز دېمەكچى. وفسره القدوري رحمه الله بقيمة خمسة أوسق. خمسة أوسق دېگەن ئەبۇ يۈسۈفتىن كەلگەن ئاشۇ قاراشنى ئىمام قۇدۇرى 5 ۋەسەق قىممىتى دەيمىز دېمەكچى. لأنه لا يكال. ھەسەلنى ۋەسىق قىلغىلى بولمىغاندىكىن، ئۇندا بىر ۋەسىقى، مەسىلەن، 125 كىلو، 195 كىلو دېگەندەك نېمە قىلساق، ئاشۇنىڭ قىممىتىنى ھېسابلاپ، ھەسەلنىڭ شۇنى نىساب قىلىمىز دېمەكچى ئىكەن. فاعتبر القيمة على أصله. ئەبۇ يۈسۈف بۇ باشقا يۇقىرىقى نېمىدىمۇ ئەدنە 5 ۋەسەقنى دەپ قىممەت نېمە قىلغانغۇ؟ شۇڭا بۇنىڭدىمۇ قىممىتىنى ھېسابلىدى. وعنه أيضا، يەنە ئەبۇ يۈسۈفتىن كەلگەن يەنە بىر رىۋايەتتە، عشر قرب. قىراب دېگەن قىربانىڭكى كۆپلۈكى تۇلۇم. 10 تۇلۇم ھەسەل بولۇپ قالسا، بۇ قىربىمۇ، لېكىن ئۆلچىمى ئېنىق ئەمدى. بىر قىربا دېسە 40 كىلو ئۆلچەم. يەنى 400 كىلو بولسا دېمەكچى ئىكەن. كذا أخذ من بني سيارة. يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ بەنى سەييارە دېگەن جامائەتتىن ھەسەلنىڭكى ئۆشرىسىنى ئاشۇ ئۆلچەم بىلەن ئالغان دېمەكچى ئىكەن. ھەسەن دەرىجىلىك رىۋايەت. وقال محمد رحمه الله خمس قرب. ئىمام مۇھەممەد بەش تۇلۇم ھەسەل بولسا نىسابقا تولغان بولىدۇ دەپتۇ. وفي رواية خمسة أفراق. يەنە بىر رىۋايەتتە بەش فەرەق. فەرەق دېگەنمۇ بىر كەمچەن ئاتالغۇ. بۇ 3 ساغا كېلىدۇ. يەنى 6.5 كىلو. 6.5 كىلونى بەشكە كۆپەيتسەڭلار، 32.5 كىلو چىقىدۇ. لأنه أعلى ما يقدر به نوعه. چۈنكى ھەسەلنى جىڭلاش ۋە سېتىشتا ئۆلچەمدە ئەڭ يۇقىرى ئۆلچەم شۇ فەرەق بولۇشى مۇمكىن دەيدۇ. لأنه أعلى ما يقدر به نوعه كما مر من أصله. يۇقىرىدىكى مەسىلىدىمۇ شۇنداق دېگەنتى. پاختىنى ھېسابلىغان چاغدا. زەپە بىلەن پاختىنى. والفرق، فەرەق دېگەن مۇشۇ كەمچەن، 36 رطلا. 36 رىتىل كېلىدىكەن. 36 جىڭ دېگەندەك. لېكىن بۇ رىتىل 405 گرام، 410 گرام دېگەندەك. ولا شيء فيما يؤخذ من أرض الخراج. خاراج زېمىنىدىن ئېلىنىدىغان ھوسۇل بولۇپ قالسا، ئۇنىڭدا ئۆشۈر كەلمەيدۇ. لئلا يجتمع العشر والخراج في أرض واحدة. خاراج زېمىنى بولسا، خاراج تۆلەيدۇ بۇ. بۇ زېمىننىڭ ھەققىنى تۆلەۋەتكەندەك بىر بولدى. ئۆشۈرنى تۆلىمەيدۇ. يەنى ئىككى ھەسسە ئۈستى-ئۈستىگە بىر نەرسە تۆلىمەيدۇ دېمەك. ھەنەپىي مەزھەپنىڭ قارىشى. لېكىن جۇمھۇر ئۆلىمالار خاراج زېمىنى بولۇپ قالسا، خاراجنى بىر تۆلەيدۇ. بۇ بىر باج. ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولۇپ قالسا، ئىگىسى ئۆشرىسىنى بېرىدۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھەنىفە ھەسەلنىڭ ئۈستىدە ئاز بولسۇن، جىق بولسۇن، بۇ نىساب يوق، ئۆشۈر كېلىدۇ دېدى. ئەبۇ يۈسۈف بىر رىۋايەتتە 10 رىتىل، يەنە بىر رىۋايەتتە 50 ۋەسەقنىڭ، ئەڭ ئەرزان ئاشلىقنىڭ 5 ۋەسەقنىڭ قىممىتى، يەنە بىر رىۋايەتتە 10 تۇلۇم دېدى. يەنى 400 كىلودەك بىر نەرسە. مۇھەممەد بەش تۇلۇم، يەنە بىر رىۋايەتتە بەش فەرەق، يەنە بىر رىۋايەتتە 10 فەرەق دەپ باقتى. يەنى راجىھ نېمە؟ يا ئەبۇ يۈسۈف دېگەندەك ئاشلىقنىڭ، 5 ۋەسەق ئاشلىقنىڭ، قوناق، بۇغداينىڭ مۇنىسىنى ھېسابلاپلا 600 نەچچە كىلو دەپ، 5 ۋەسەق ئاشلىقنىڭ قىممىتىنى ياكى بىز يۇقىرىقى مەسىلىدە دېگەندەك ئالتۇن، كۈمۈشنىڭكى نىسابنى شۇنى بېكىتىمىز. 85 گرام ئالتۇن. ئىككىنىڭ بىرسىنى تاللىشىمىز لازىم. مۇشۇ قاراشلار بىزدە بار ھازىر. يەنى ئۆلىمالاردىن نىسابىل نەقدەيننى ھېساب قىلىمىز دېگەنلەرمۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ھەسەل زارلىق بولۇپ قالسا، ھەسەل زارلىقتىكى، مەسىلەن، شۇ ئىشلىتىدىغان ئۈسكۈنە، سايمان ۋە ھاكازا ھېچقايسى كەلمەيدۇ. ئۇنىڭ چىقىملىرىنى ھەممىنى چىقىرىۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ساپ ھەسەلگە ئۆشۈر كېلىدۇ دەيمىز. لېكىن ئۆشۈرنى نىساب بېكىتەيلى دەپ قالساق، ساھىبەننىڭ نېمىسى بويىچە يا پۇلنىڭ نىسابىنى ياكى ئاشلىقنىڭ نىسابىنى ھېسابلايدىكەنمىز. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك. أشهد أن لا إله إلا أنت. أستغفرك وأتوب إليك.